بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ክቡራት ሰማዕትና ኣብ ሙሉእ ዓለም ዘለኹም፣ السلام عليكم ورحمة الله وبركاته ይብለኩም። ቀጺለ ድማ እቲ ትሕዝቶና ሎማዓንቲ ፍልይ ዝበለ ትሕዝቶ እዩ። ኩሉ ሻዕ ብዛዕባ መልእኽቲ ናይ ሰላም ንዛረብ ኔርና፣ ብዛዕባ ኣነባብሮ ናይ ሰይድና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምስ ቤተሰቡ፣ ምስ እመቱ ከመይ ከም ዝነበረ ንዘራረብ ኔርና። ላኪን ኣብ መንጎ ዘይተርፍ ጉዕዞ፣ ዘይተርፍ ነገር ስለ እተረኸበ፣ እምበኣር ዋጅብ ስለ ዝኾነ ካብዚ ትሕዝቶና ወጺእና ሽወያ ብኡ ክንዛረብ ግዴታ ይኸውን። ክቡራት ሰማዕትና፣ ቅድሚ ኣርባዕተ መዓልቲ ወይ ሓሙሽተ መዓልቲ ኸውን ኣደይ ማዕረይ ኑርያ መሓመድ ኑር ሓጂ ዓብድራሒም ሞይታ ናብ ረቢ ስብሓነሁ ወተዓላ ከይዳ ማለት እዩ። ወእዚ ድማ ዘይተርፍ ነገር ስለ ዝኾነ ረቢ ስብሓነሁ ወተዓላ ሞት ፍርዲ እዩ ገይርዎ ንኹሉ ሰብ። ረቢ ይብል ኣብ ክቡር ቁርኣኑ፣ كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور። ከምኡ እውን ይብል ረቢ ስብሓነሁ ወተዓላ፣ وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون። ክቡራት ሰማዕትና፣ ሞት ፍርዲ እዩ። ዓቢ ኣይብል፣ ንእሽተይ ኣይብል፣ ሃብታም ኣይብል፣ ድኻ ኣይብል፣ ኩሉ ሰብ ክሞቱ እዮም። እቶም ዝበለጹ ሰይድና መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም፣ በዓል ሰይድና ኣቡበክር፣ በዓል ሰይድና ዑመር፣ المهاجرين والأنصار والعلماء والصالحين ኩሎም ሞይቶም። እምበኣር ሞት ኣይተርፈናን እዩ። ወላኪን እቲ ሓቂ ናይ ወላዲ ብምዃኑ፣ ኣዕብዮም፣ ኮብኪቦም፣ ምሂሮም ኣብ ጽቡቕ ስለ ዘብጽሑና፣ ዋጅብ ሓቅ ብጽቡቕ ክንዝክሮም፣ ኣብዚ ከምዚ ዝኣመሰለ መጃልስ ዚክር ኢለ ዛንታ ናይ ኣደይ መዓረይ ከቕርበልኩም ክፍትን እየ። ክቡራት ሰማዕትና፣ ኣደይ መዓረይ ጥዒባ፣ ብጣዕሚ ንዓና ከተዕቢ፣ ንዓና ክትምዕድ፣ ኣብ ጽቡቕ ከተብጽሓና፣ ንሳን ኣቦይን። ላኪን ብብዝሒ ንሕና ምስ ኣደይና ኢና ዓቢና። ስለዚ ሎሚ ኸኣ እቲ ሞት ናታ ስለ ዝኾነ ብዛዕባኣ ክዛረብ እንሻኣላህ ክፍትን እየ። ረቢ ስብሓነሁ ወተዓላ ይልምኖ፣ ጽቡቕ ዘረባ ከልህመና፣ ወዱዓ ጌርና ድማ እንሻኣላህ ኻቲማ ናይዚ ደርሲ ክንገብር። ኣደይ መዓረይ፣ ክቡራት ኣሕዋትን ኣሓትን፣ ብዕለት 1945 ተወሊዳ። ኣበይ ተወሊዳ? ኣብ ኢትዮጵያ፣ ኣዲስ ኣበባ። ኣዲስ ኣበባ ተወሊዳ፣ ኣብ ኣስመራ ኣብ መንደፈራ ዓብያ። ካብኡ ካብ መንደፈራ ኸኣ ጓል 15 ዓመት ምስ ኮነት ተመርዕያ ነቦይ መዓረይ ስዒድ ኑር ሒሰን ሓሰን ሓጎስ፣ ዓዲ ዋራይ ነስመራ ኣትያ ማለት እዩ። ኣብ ኣስመራ ተናቢራ ሓያለ ካብኡ ኸኣ ብዕለት 1978 ንሱዳን ተጓዒዛ ደቃ ሒዛ። እወ፣ ኣብ መንገዲ ብዙሕ ነገር ተራኺብዋ ክንዝክር ኢና እንሻኣላህ። ላኪን እቲ ዛንታ ናታ ብሕጽር ገይረ እየ ዝነግረኩም ዘለኹ። ካብኡ ኸኣ ኣብ ሱዳን 2 ዓመት ተናቢራ ናብ ስዑድያ ሰጊራ። ኣብ ስዑድያ ካብ 1980 ዓመተ ምህረት ክሳብ 2017 ዳርጋ ተናቢራ ኣደይ መዓረይ ኣብ ስዑድያ። ካብ 2016 ወይ 17 ንቱርክያ ክትጓዓዝ ተብተብ ትብል ነይራ። 17 ኣብ ቱርክያ ኣትያ ማለት እዩ። ወኣብ ቱርክያ ድማ ክሳዕ ትማሊ ረቡዕ 2021 ወርሒ 9 22፣ ኣልመዋፍቕ 15 ወርሒ ሰፈር 1443 ኣደይ መዓረይ ናብ ረቢ ስብሓነ ወተዓላ ኢላ ኣርሓም ራሒሚን ከይዳ። እዚ ብሕጽር ዝበለ ዛንታ ናይ ኣደይ መዓረይ ይኸውን። ኣደይ ረቢ ርሓመላ ብጣዕሚ መምህር እያ ነይራ። ሕጂ ኣብቲ ዛንታ ናታ ዕሙቕ ዝበለ ዛንታ ክንኣቱ፣ እሱ ኸኣ ኣደይ መዓረይ ረቢ ርሓመላ ንጀና ትኹን፣ ብዛዕባ እምነታ ናይ ረቢ ስብሓነ ወተዓላ ሙዋሒዳ እያ ነይራ። ሽርክታት፣ ብድዕታት፣ ብድዓ ወዲ ብድዓ ወይ ናይዚ እምነት ዝነበረ ናይ ቀደም ሸኽ ዓብዱልቃድር ጀላኒ ተወከሉና ተሓደሩና ዝብል ኣይነበራን። ኣደይ ብጣዕሚ ፈራሕ ረቢ ነይራ። ወካብ ኩሉ ሕማቕ ነገር ዝግበር ዝነበረ ብዘበን ጃሂልያ ኩሉ ካብኡ ቶባ ኢላ ናብ ረቢ ስብሓነ ወተዓላ እትጓየ ነይራ። ይዝከረኒ እቲ ኹሹዕ ናታ፣ ፍርሒ ናታ ክርኢ እንከለኹ ይግረም ነይረ። ብፍርሒ ጥራይ ኣይኮነን፣ ላኪን እቲ ነገራት ስብሓንላህ ብዛንታታት ክትሪኦ ከለኻ ትግረም ኢኻ። ሓደ ግዜ ሒዝያ ከይደ ነደይ መዓረይ መዲና ሙነወራ ክንዛይር፣ ኣብኡ ማዕረድ ናይ ኣስማእ ኣላህ ኣልሑስና ነይሩ። ኣስማእ ኣላህ ኣልሑስና። ሕጂ ካብኡ ድማ ማዕረድ ናይ ፈለክ ከኣኒ ናብ ከዋክብቲ ወዲ ከዋክብቲ ዝዛረብ የረድኣካ እቲ ኢማን ናይ ረቢ ስብሓነ ወተዓላ ክእለት ናይ ክቡር ጎይታ ከመይ ከም ምዃኑ። ሕጂ ለያ ኣደይ መዓረይ ትርእዮ ዘለኺ እዚ ካሜራ ሒዝና ክኸይድ እዩ ክሳዕ ሰማይ፣ ላዕላይ ሰማይ ናብ ከዋክብቲ ክንበጽሕ ኢና። ክእለት ናይ ረቢ ክንዲ ምንታይ ከም ምዃኑ ክርእዩና እዮም። ንዕደው በሊ ኢለያ። ምሳና ከኣ ካልእ ሰባት ድማ ደው ኢሎም ነይሮም። ማዕረድ ከመይ ደኣ ምሰለ ማዕረድ እዩ፣ ጥቓ መስጂድ ነበዊ ርኢኹሞ ትኾኑ። ሕጂ ምስ ጀመረ እቲ ማዕረድ ተረኣኽዋ ኣደይ ትበኪ። ስብሓንላህ፣ ኹሹዕ ረቢ ሂብዋ። ወብኢዳ ስብሓንላህ እንዳበለት ኣብ ኢዳ ምስባሕ ናታ ወረቢ ትዝክር። ኢለ ያ ኣኺ ስብሓንላህ፣ እዚ ኹሹዕ እዚ፣ እዚ ኹዱዕ እዚ ነዘን ዓበይቲ ሰባት ረቢ ስብሓን ወተዓላ ከመይ ገይሩ እዩ ኒዕማ ሂብወን። ወኩሉ ሻዕ ብዛዕባ ናይ ተወኩል ከኣ ክትዛረበኒ ከላ ድሕሪ ገለ ተጓኒፍኒ፣ ኣብሽር ኣጆኻ ንረብኻ ለምን፣ ናብ ረብኻ ተጓየ፣ ረቢ ስብሓነ ወተዓላ ኩሉ ይከኣለ እዩ ብርሃን ወደይ፣ ኣብሽር ኣጆኻ። እዚ ኢማን እዚ ዓጂብ ዝኾነ ኣብ እምነት ናይዘን ዓበይቲ ኣንስቲ ከምዚ ገይረን ክዛረባኻ ከለዋ ብዛዕባ ናይ ረቢ ምስቲ ሸሪዓ ዝዋፍቕ፣ وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين ኢልና ክቡር ጎይታ። ከምኡ እውን ኢሎምና ሰይድና መሓመድ፣ لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماصا وتروح بطانا. ፈኣደይ መሓረይ፣ ስብሓንላህ፣ ብዛዕባ ናይ ተወኩል ኢልካ፣ ብዛዕባ ናይ ሰብሪ ኢልካ ካልእ ዓይነት እዩ። ሕጂ ኣብቲ እምነታ ኢና ንዛረብ ዘለና። እምበኣር ኣደይ መሓረይ እምነታ እምነት ኣልዓጃኢዝ ዝብሉኻ ዑለማ፣ ያዕኒ፣ ምሉእ ዝኾነ ማሻኣላህ ፍርሒ ረቢ፣ ከምኡ እውን፣ ስብሓንላህ ክሹዕ ዘለዎ ወተወኩል ዘለዎ፣ ብጀካ ንረቢ ንኻልእ ደይትልምን፣ ብጀካ ንረቢ ስብሓነ ወተዓላ ንኻልእ ኢዳ ወስ ደይተብል፣ እዚ እምነት እዚ፣ ምስ ረቢ ስብሓነ ወተዓላ ክትላዘብ እንከላሲ፣ ብስሚላህ ኣመንቱ ቢላህ ተወከልቱ ዓለላህ ከበለት ካብ ገዛ ትወፅእ ኣይነበረትን። ከምኡ እውን ረቢ ባዕሉ ይርሓመልና፣ ብራሕመቱ ይርሓመልና፣ ረቢ ይርእየና እዩ ዘሎ፣ ስቕ ኢሉ ዝርእየና ከይመስለኩም፣ ይዕዘብ እዩ ዘሎ ረቢ ትብል። በዚ ኢማን እዚ ርአ ኣደይ ኣይተምሃረትን ኣይቀረኣትን። በዓል ኣቦይ ሓጂ ዓብድራሒም፣ ሓምኑር ሓጂ ዓብድራሒም፣ ረቢ ርሓመሎም፣ ንጀና ይበሎም፣ ኩሎም ኣቦታትናን ኣቦታትኩምን፣ ሸዲድን እዮም ነይሮም። ጓል ኣንስተይቲ ስቕ ኢልካ ክትወፅእ ብደይ መቕንዓት ገለ ኣይነበረን። ስለዚ ኣደይ መሓረይ፣ ያዕኒ፣ እወ፣ ከመይ ነይሩ ኣባ ሓጎይ ኣደይ መሓረይ ምሳኺ ክብላ ከለኹ፣ ሸዲድ እዮም ነይሮም፣ ገድፉና ኣይነበሩን ብደይ መቕንዓት ክንወፅእ። እሞ ኣደይ ደኣ እስኺ ንእሽተይ ንኸይገዲፍክዮም ገለ ብላ እሞ፣ ወላ ንእሽተይ ከለና። እወ፣ ቁርኣን ረዲዳ ቀሪኣ እያ፣ ወይ ቀሪኣ ረዲዳ። ብነዘር፣ ያዕኒ፣ እንዳ ዓይና ብዓይና እንዳረኣየት፣ ኣደይ መሓረይ ኣሊፍ ባእ ታእ ተማሂራ፣ ወቁርኣን ድማ፣ ቀሪኣ ኸቲማ ረዲዳ እያ። ኣደይ መሓረይ። ሓያት፣ ድሕር ጃህዛ ተሊኺ ትፈደሊ። ትፈደሊ፣ መርሓባ ብክ። እትሳል ኣለና ክቡራት ሰማዕትና። ሓያት ሓፍተይ። السلام عليكم. عليكم السلام. وعليكم السلام ورحمة الله وبركاته. ሓያት ሓፍተይ፣ كيف حالك؟ ከመይ ኣለኺ? مش عارفة، ما قاعد يتسمع. ሓያት ሓፍተይ፣ ብጣዕሚ ተመረቕኪ ኢኺ። ነደይ ኣልዒልክያ ኣብ ኣኽር ዑምራ ብዙሕ ምስኣ ኮፍ ኢልኪ ኢኺ። ንስኺ መሓዛኣ ነርኪ፣ ንስኺ ጓላ፣ ንስኺ ኣማኻሪት ናታ። ትሰምዕኒ ኣለኺ? ቴሌቪዝዮን። ኣሎ፣ ሰላም ዓለይኩም። ጽቡቕ ይስማዕ ይጸንሐ። እሞ ቴሌቪዝዮን ደው ኣብልያ እሞ ብቴሌፎን ስምዕኒ። መብራን ሓወይ፣ كيف حالكم؟ شو أخباركم؟ እዋ። ኣልሓምዱሊላህ። ሕጂ ንገርና፣ ከመይ ነይሩ ኣኽር ናይ እሚ ኣነባብሮ? እንታይ ትብልና ብዛዕባ ናይ ኣደይ ስብሓነ ወተዓላ ጠባያን ኣኽላቃሃን ኩሉ ነገራት ትፈልጥዮ? ብሕፅር ኣቢልኪ ሓንቲ ደቂቕ ኣላትኪ። أولا السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. ኣነ ጠብዓን እቲ ድምፅኹም ብዙሕ ይሰምዖ ኣለኹን፣ ግን እንሻላህ ንስኹም ጽቡቕ ትሰምዑን ኣለኹም? يا كنترول، الصوت واضح؟ واضح، أيوة، ቀጽሊ። ጽቡቕ ስማዕ ኣሎ። ብዛዕባ እሚ ክዛረብ፣ እዋ፣ ብዛዕባ እሚ ክዛረብ፣ ቀጽሊ፣ ንሰምዓኪ ኣለና። እዋ። ወላሂ፣ ኣነ ጽቡቕ ይሰምዕ ኣለኹ፣ እቲ ድምፂ ካብ ምንታይ ኣይፈለጥኩን። ግን ሕጂ ክዛረብ እየ ብዛዕባ እሚ፣ እሚ ኣልሓቢባ፣ እንታይ ክዛረብ ተኾይነ ብእሚ፣ እሚ ማሻኣላ ዓለይሃ ኢንሳና ዓዚማ፣ ኢንሳና ትምህርቲ እያ፣ ናይ ብሓቂ ትምህርቲ እያ። ብመጀመርታ ጠባያ ጥዑም እዩ። መሰለን ኮሪኻ ክትመጽእ ከለኻ ብሓደ ሰብ ላ ትገድም ኣልኸይር፣ እስተብቁ ልኸይራት ትብለካ። እዋ። في كل المواضيع. መሰለን ብዛዕባ ቁርኣን ተኾንኩም ካን ወኒሰሃ القرآن، كان ونيسها القرآن. እዋ። وبعد ما، وفي مرضها، ما شاء الله تبارك الله، تقرأ قرآن، خلصت القرآن، تدخل في حصن المسلم. እዋ። تبدأ من البداية للنهاية وترجع، وهكذا كانت إلى ما، يعني، سبحان الله، ኣብ ረባ ዘቢላ ጥዕምቲ እያ ነይራ። ኩሉ ሰብ ይፈትዋ። يعني ما في إنسانة جلست معاها جلسة إلا وتعطيها موعظة. يا سلام. موعظة. ኣብ ካልእ ነገር ተኣኪበን ክዛረባ ከለዋ ኮፍ ኢላ ዓብዪ ትምህርቲ ትህበን። يا سلام. يعني ኩሉ ሰብ መስኪሩላ። يا سلام. ኣነ ብዚ ኣብ ቱርክያ 3 ዓመትና كان رفيقها القرآن، كان رفيقها القرآن. يا سلام. እንድሕር ወፅኤ ኣነ ኣፀቢቓ ተብለኒ ሕጂ ብዛት بعد وفاتها እንድሕር ወፅኤ ኣብ እንዳ ሰብ እንድሕር ከይደ ትብለኒ ያላ ቀልጥፊ ንዕናይ ንዕናይ ሰላት ኣልዕሻ ተኣዚኑ። እሳ ንምንታይ እያ ንዕናይ ንዕናይ ትብለኒ ነይራ? ምእንታን ሰጅዳ ወተባረክ ክትቀርእ። እንታይ ኣለኪ ይብላ ኣለኒ ሰጅዳ ወተባረክ። الله. وعاشت على حياتها بهذه الطريقة وتقوم الليل. سبحان الله. وتباشر يعني ጥዕምቲ ጥዕምቲ تقدم الخير. سبحان الله. እንታይ ክንብል ኢና? ረቢ ርሓመላ ንጀና ትኹን እንሻኣላህ። ንሕና ድማ ረቢ ሰብረ ይሃበና ንኩሉ ቤተሰብ ዓብይ ኮይኑ ንእሽተይ ኮይኑ ሓዚንላ። ኣብ ገዛና 4 ወርሒ ዓሸራኣ ከመይ ጥዕምቲ ከመይ ዓይነት ሰብ እያ እዚኣ ኢለን ተገሪመን። ብድሕሪ ምስ ረሓመት ከማን ካባና ንላዕሊ ሓሚመን ማዕረ ኣብ ደካትራ ፀዊዕና ኣለን። ወላሂ ልዓዚም እዚ ሓቂ እዩ። እዚኣተንስ ከምዛ ሰበይቲ እዚኣ ኣይረኣናን ኢለን። سبحان الله. فالله يرحمها ويغفر لها. ንዓና መድረሳ ገዲፋሃልና ከይዳ። እንታይ እዩ መድረሳ? طيب حياة ሓፍተይ جزاك الله خير، ما قصرتي، شكرا. جزاك الله خير والله يرحمها. خليكي معنا እንድሕር ደይናኪ ክንፅዋዓኪ ኢና ሓያት ሓፍተይ ምሳና ቀሪብ ኢልኪ ኩኒ። إن شاء الله. طيب ورونا الفيديو يا شباب. إن شاء الله. እሙ ኣሕመድ ኣትያ ኣላ። ምናልባት የንፈስል ስለ ዘሎ እቲ ኸጥ ንዕን ክንህብን ቀዳምነት ማለት እዩ። رجوتك يا رب يا ذا الجلال قبولا لصاحب السلام عليكم أم أحمد. عليكم السلام ورحمة الله وبركاته. أهلا وسهلا، ከመይ ትኾና እሙ ኣሕመድ? ኣደይ ኑርያ መሓመድ ኑር ክንብለክን ኣዴና ንኹላትና። الله يسلمك، يطول في عمرك يا رب. الله يسلمك، الله يسلمك. الله. እንጀራ ጣፍ ምስ ተሰንከተ መሶብ ዝመልአ ዝኣተወ ሰብ ኣርሕቡ ትፈደሉ። ዓድና ኒዕማ ስጋ ምስ ተሓረደ ዝኣተወ ምስ ተቐረበ በዓሉ ርሕቡ ምስ በልካ ኣልሓምዱሊላህ። እንሻኣላህ እታ ናይ ቀደምና ረቢ ምለሰልና ኢልና ንትመና። ኣብታ ዓድና ረቢ ኣኻኽበና። لدى الحوض ريا بكاس زلال فيؤتى كتاب الحساب غدا. يا ربنا لا الشمال وأن يلتقي حضرة المصطفى لدى الحوض ريا بكاس زلال، لدى الحوض ريا بكاس زلال. رجوتك يا رب يا نعزي شيخنا وفضيلة الشيخ برهان وإخوانه وأخواته وأهله وذويه في فقدان والدتهم العزيزة، هذه المرأة الصالحة التي حقيقة عرفناها عن قرب ورأينا منها كل خير، ويكفي أنها أنجبت رجالا ونساء بفضل الله سبحانه وتعالى، هم تيجان على رؤوس هذه الأمة وخاصة في شعب الإريتري. ونسأل الله سبحانه وتعالى أن يتغمدها برحمته وواسع فضله، إنه ولي ذلك والقادر عليه، والتعازي عموما موصولة للأسرة الكريمة. መርሓባ ብኪ ኣደይ ማዕረይ። ብርሃን ስዒድ ሰላም ይብለኪ። الله يبره لك حبيبي، الله يبره لك حبيبي، يبره لك حبيبي. يا مرحبا. ሰላም ከይበልኩኺ ክትከዲ ዘለኹ ኣደይ ማዕረይ። جزاك الله خير። ረቢ ቀበለልካ ዱዓኺ። ረቢ ቀበሎ ዱዓኺ። ዱዓ ግበርልና። ንምሉእ ኤርትራ ዱዓ ግበርሉ ኣደይ ማዕረይ። ربنا يتقبل، ربنا يتقبل دعواتنا منك في هذا الشهر. ረቢ ይሕፈዝኩም ኢንሻኣላህ። بارك الله فيكم. ያ ረቢ ወፍቕኩም ያ ረበል ዓለሚን፣ ረቢ ወፍቕኩም ኢንሻኣላህ። آمين. بارك الله فيكم. ያ ረቢ ንዓመታ ድማ ከምዚኣ ኢልና ብሓንሳብ ሓቢርና ክንጸውም ኢንሻኣላህ። ኣሚን። بارك الله فيكم. ብሓይሊ ረቢ። ኣሰላሙ ዓለይኩም ወረሕመቱላህ። ተመሊስናኩም ኣለና። ብዛዕባ ዋሊደትና ኢና ንዛረብ ዘለና። ኣደይ መዓረይ ረቢ ርሓመላ። ንዛረብ ነርና፣ ሓያት ሓፍተይ ትዛረብ ነራ ብዛዕባ እቲ ኩነታት ናይ ኣደይ መዓረይ ከመይ ከም ዝነበረ፣ ሰብ እንታይ ኢሉ መስኪሩላ፣ ሰላታ፣ ጾማ፣ ታሽሙኣ ትዛረብ ነራ። እወ ኣነ ከዓ ብዛዕባ እምነታ ምስ ረቢ፣ ኣደይ መዓረይ ኢለኩም ኣልሓምዱሊላህ ካብዚ ሽርክያት ገለመለ ረቢ ስብሓን ወተዓላ ኣርሒቕዋ። ብጣዕሚ ታሽሙ እያ ነራ። ከምኡ እውን ሱነት ነቢይና ዓለይሂ ሰላቱ ሰላም ከዓ ትፈቱ ነራ። ሓያት ሓፍተይ እንታይ ገዱለ ኣለኪ ተብልና? ዝተረፈ ዘረባ ተሊኪ መሊእ ሓያት ሓፍተይ። ሓያት ብቴሌፎን ጌርኪ ስምዕና፣ ኣጥፍዮ እቲ ቴሌቪዥን ሽወያ ወይ ቀስ ኣብልዮ። طيب، يبدو أن حياة ما عندها شيء تزيده. أفصل الخط عنها. طيب، كانت ኣደይ መዓረይ ብዛዕባ ንሱነት ነቢ ዓለይሂ ሰላቱ ሰላም ትፈቱ ብዙሕ ትሓትኒ ነይራ። ከመይ እዩ ሱና? ከምዚ ተገበርክዎ ጃኢዝ ድዩ? እዚ ተበልናኸ ጃኢዝ እዩ? እዚ እንታይ ማለት እዩ? ኢላ ብሱነት ነቢ ዓለይሂ ሰላቱ ሰላም ብዙሕ ትሓትት ነይራ። ረቢ ልሓምላ። ብዛዕባ ናይ ሰላትሃ ስብሓንላህ ከመደይ ሓሪስ ናይ ሰላት ኣብ ቤተሰብና ኣይረኣኹን። ኣቐዲማ ውዱኣ ትገብር ገና ከይኣዘነ ከሎ። ምስ ኣዘነ ድማ እንዳጎየየት ከይዳ ሱናኣ ዘሎ፣ ፈርዳ ዘሎ፣ ብድሕሪኡ ሱና ዘሎ ሰጊዳ ትመፀኒ። ታዋን ከዳ ሰጊድ ክደይ መዓረይ፣ እወ ኣነ ከምኡ እየ ትብል። ዋ ኣብ ማእከል ኣንስቲ ድማ ተልያ ያላ ባ ንስገድ፣ ያላ ባ ንስገድ ኢላ ትርብሸን። እቲ ውዱእ ናታ ተትርእይዎ ስብሓንላህ ኣደይ መዓረይ እስባغ الوضوء፣ ጀዛላህ ኸይር ዝመሃራ እስባغ الوضوء፣ ብጣዕሚ ያዕኒ ከምቲ ሱነት ነቢ ዓለይሂ ሰላቱ ሰላም ገይሮም ውዱእ ዝገበርዎ ትገብር ነይራ። ኣነ ገርመኒ ብሕልፊ ሓሚማ ከላ የቕርበላ ሸሓኒ ወማይ ውዱእ ግበሪ ኣደይ መዓረይ ይብላ። ቀስ ገይራ ውዱእ ትገብር። ወቲ ማይ ከዓ ኣብ ኢዳ ፋሕ እንዳበለት ክሳዕ ላዕሊ እቲ ማይ ተብፅሖ ናብ ኩሉ ቦታኣ። ኣነ ብልበይ ይብል መን ምሂርዋ እዛ ዓባይ ሰበይቲ ከምዚ ገይራ ውዱእ ትገብር ይብል። ፈእስባغ الوضوء ድማ ነይርዋ። ረቢ ርሓመላ ኣደይ መዓረይ፣ ንጀና ትኹን። ከምኡ እውን ጾም ኣደይ መዓረይ ቅድሚ ምሕማማ ሶኒን ሓሙስን ትገድፍ ኣይነበረትን። ሰለስተ መዓልቲ ኣብ ወርሒ ከዓ ትገድፍ ኣይነበረትን። ኩሉ ሻዕ ይኣቱ ጾማ ረኽባ። እንታይ ደኣ ሎም መዓልቲ ደ ይብላ፣ ሎሚ ደኣኒ ሰለስተ ወርሒ፣ ናይ ሰለስተ ወርሒ ኣያም ኣልቢድ እንድዩ። ሎሚ ንያ ገይረ ኣለኹ ሶኒ እዩ፣ ሎሚ ንያ ገይረ ኣለኹ ሓሙስ እዩ። ብከምዚ እንዳበለት ኣደይ መዓረይ ጸዋማ እያ ነይራ። ሰዎም ምስ ሓመመት፣ ደቃ ክጾማ ከለዋ ንሳ ትብል፣ ኣንቱም ደቀይ ኣነ ደኣ ነዚ ፋውስ ክበልዕ ክብል፣ የፍጥር ኣለኹ ኢላ ትእሰፍ ነይራ። ነዚ ፋውስ ክበልዕ ምስ ሓመመት ኣነ ድማ ብላ ኣደይ መዓረይ ንስኺ ጸምኪ ኢኺ ሙሉእ ዕድመኺ ጀዛኪላ ኸይር። ረቢ ድማ ስብሓነ ወተዓላ ኣጅርኺ ኣየጥፍኣልክን እዩ። لأن سيدنا محمد عليه الصلاة والسلام ይብሉ፣ إن العبد إذا مرض أو سافر كتب الله له عمله كأنما كان مقيما صحيحا። ፈንስኺ ኣደይ ማዓረይ ሕማም ስለ ዝኸልኣኪ ዳርጋ ዝጾምኪ ኢኺ፣ ኣብሽሪ ኢለ ኸዓ ኣደ ሳልስ ሰብላ ነይረ። ሰላም ዓለይኩም ወረሕመቱላህ ኣቡ ረያን። ኣቡ ረያን معانا شيخ جمال. أسمعك يا شيخ. نعم، نعم، أسمعك. الشيخ جمال، أعطينا مداخلتك في الوالدة رحمها الله. أنت حفظت القرآن على يد الوالدة وربتك وعلمتك وكنت إماما. نعم. تسمعون صوتي يا شيخ برهان؟ 14 سنة أنت كنت إماما، فتحدث عنها جزاك الله خير. صوتك ما هو واضح عندي يا شيخ برهان. هل الميكروفون عندك يا شيخ جمال؟ كيف ما هو واضح؟ طيب، طيب، طيب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، وصلى الله وبارك على نبيه ومصطفاه وعلى آله وصحبه أجمعين. أولا، الله سبحانه وتعالى يقول لنبيه محمد صلى الله عليه وسلم: إنك ميت وإنهم ميتون، ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. وقال الله جل وعلا: وما جعلنا لرجل من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. وقال الله تبارك وتعالى: كل نفس ذائقة الموت. وقال الله تبارك وتعالى: كل من عليها فان. وقال النبي صلى الله عليه وسلم: من أصيب بمصيبة فليذكر مصيبته بي، فإنها أعظم المصائب، أو كما قال النبي صلى الله عليه وسلم. وعليه فإني أعزي نفسي أولا، وأعزي إخواني جميعا، وأعزي صديقات وأقرباء وقريبات والدتي جميعا، وأقول: أحسن الله عزاءنا وغفر لميتتنا وأسكنها فسيح الجنات، وأقول: إنا لله وإنا إليه راجعون. فليس هناك أعظم من مصيبة الموت، وليس هناك غالي على الإنسان أغلى من الأم. فإن النبي صلى الله عليه وسلم لما سئل: من أحسن الناس بحسن صحابتي؟ كرر الأم ثلاثا، ثم ذكر الأب، قال: أمك، ثم أمك، ثم أمك، ثم قال: أبوك. وهذا إن دل فإنما يدل على أن فقد الأم مهما كان فهو فقد عظيم، فكيف إذا كانت أم صالحة، أم عرفت بين الناس بتلاوة القرآن والأذكار وصون اللسان، لا تتكلم إلا بالقرآن، ولا تتكلم إلا عن القرآن، ولا تمشي إلا مع أصحاب القرآن ومع أهل الذكر، تكره مجالس الغيبة والنميمة ولا تصغي إليها. كنا إذا جلسنا يا شيخ برهان في المجلس، إذا فتحت يعني ذاكرة الدنيا أعرضت بوجهها وفتحت المصحف وبدأت تقرأ. أما إذا فتح الخلاف والكلام عن الناس والغيبة والنميمة، فالغالب أنها تظهر الضيق والضجر وتبدأ تفتح المصحف وتقرأ القرآن أو تقوم من المجلس. هذه هي أخلاق العلماء، أخلاق الأنبياء، كراهية المجالس التي لا يذكر فيها الله سبحانه وتعالى أو يذكر فيها الباطل. فكانت رحمها الله تعالى حريصة على حفظ وقتها، بالذات لما، يعني، قبل وفاتها بثلاث سنوات لاحظت عليها أن الله سبحانه وتعالى وفقها أن تحافظ على وقتها. ولما اضطرت إلى الهجرة إلى تركيا، وكانت تتمنى حقيقة أن لا تفارق المملكة العربية السعودية وأن تموت بالقرب من مكة والمدينة، في المكان الذي ترعرعت وكبرت فيه وعاشت معظم حياتها. لما جاءت إلى تركيا سمعت النساء يحدثونها يقولون: ليش ما تحضرين دورات اللغة التركية؟ فحضرت مرة واحدة مجاملة ثم انقطعت. فلما قلت لها: ليش ما تروحي يا أمي تحضري هذه المجالس؟ قالت لي: يا ولدي، ما عاد في عندي وقت يضيع في تعلم لغة، يعني إنها مشغولة بما هو أهم وهو قراءة القرآن. جزاك الله خير شيخ جمال، بارك الله فيك، أديت ما عليك، يعطيك العافية. نواصل حديثنا في መናቅብ እምና ረሕመቱላሂ ዓለይሃ። ከምኡ እውን ክቡራት ሰማዕትና ኣደይ ማዕረይ በርዱ ሓጂጃ ሰለስተ ግዜ። ኣልሓምዱሊላህ ሓንቲ ካብቲኣተን ምሳይ ሓጂጃ፣ ሓንቲ ከዓ ምስ ኣሕመድ ሓወይ፣ ሓንቲ ድማ ምስ ሓፍተይ። ሰለስተ ግዜ ሓጂጃ፣ ረቢ ይቀበለላ። ከምኡ እውን ኣደይ ስብሓንላህ ሓደ ካብቲ ዓጂብ ዝኾነ ጠባይ ዝነበራ በዓልቲ ሰደቃ እያ ነይራ። ክሱሰን እዞም ኣብ ፅርየት ኣስፋፂኒ ገለ ዝሰርሑ ክትሪኦም ከላ ትሽፍቀሎም፣ ኣብ ጁባ ዘሎ ትህብ ነይራ። ሓደ ግዜ ወዲ ሓፍተይ ይብለና፣ ደቂስና ከለና ኣብ ገዛ ኳሕኪሑና ሓደ ሰብኣይ፣ "እሂ እንታይ ደሊኻ?" ተበልክዎ፣ "150 ቅርሺ ጎዲለናኒ፣ ነዛ ማኪናይ ክዕሪ በጃኻትኩም ሃቡኒ።" ዳሕራይ ኢሉ እዚ ወዲ ሓፍተይ፣ "ኣነ ገንዘብ ኣይነበረንን፣ ኣደይ ነይራ ብውሽጢ" ኢላቶ፣ "እንታይ እዩ ድብል ዘሎ?" "150 ጎዲልኒ እሞ ማኪና ክዕሪ ሃቡኒ።" መርሓባ ከይዳ ካብ ጁባኣ 150 ኣውፂኣ ትህቦላ። ወዲ ሓፍተይ ይብላ ኣሎ፣ "ኣቲ ኣደይ ይምኪን ሓሳዊ ኸውን፣ ንምንታይ ትህብዮ?" ኢላቶ። "ንሕና ክንህብ ከለና ንረቢ ኢና ንህብ" ኢላ ሂባቶ። ፋሂብዎ። ከምዚኣ ነይራ ኣደይ ማዕረይ። ካብ ሰደቃ ድሕር ትብል ኣይነበረትን። ከምኡ እውን ክቡራት ሰማዕትና፣ ከምቲ ዝሰማዕኩሞ ካብ ኣሕዋተይ፣ ሓደ ካብቲ ዓጂብ ዝኾነ ናይ ኣደይ ነገር፣ ካብ ቀደም፣ ሕጂ ይኮነን ንሰለስተ መዓልቲ ጥራይ ኣይኮነን፣ ላ ካብ ቀደም፣ ያዕኒ ብዘይ ሙባለጋ 30 ዓመት ክብለኩም ይኽእል፣ ክኣትውን ክወፅእን ብጀካ ምስ ቁርኣን ከሪም ካልእ ኣይረኣኽዋን ነደይ ማዕረይ። ክወፅእ ከለኹ ምስ ቁርኣን እገድፋ፣ ክኣቱ ከለኹ ምስ ቁርኣን ትፀንሐኒ። ኩሉ ሻዕ ቁርኣን ምስ ቀረአት፣ "ወንዓ ብርሃን ወደይ ስምዓኒ፣ ንዓ ብርሃን ወደይ እንታይ ኣብለኒ" ትብል። ከምዚ እንዳበለት ቁርኣን ከሪም ሲ ኣነ ይገርመኒ ነይሩ። እዚ ሰብሪ እዚ፣ እዚ ፍቕሪ እዚ ምስ ቁርኣን ዘለዋ ሲ፣ ንሕና ዕድሜና ቁርኣን ከይቀረኣና ኣሕሊፍናዮ ብርሃን ወደይ እንዳበለት፣ ኣደይ ማዕረይ ከኣኒ ደቃ፣ ሼክ ጀማል፣ ሼክ ሕሴን፣ ኣልሓምዱሊላህ፣ ንማ ሓውኹም ኩላህና ኣልሓምዱሊላህ፣ ሙራጅዓ የድልየና ደኣ ኮይኑ እምበር፣ ዳርጋ ብህይወታ ከላ ሓፊዝና ኢና ቁርኣን ከሪም። ንሳ ያኒ እንዳመሃረት፣ እንዳሸጀዐት፣ እንዳመዓደት ኣብዚ ደረጃ እዚ ኣብፂሓትና። ያ ሸባብ ሰምዑኒ ብላሂ ኣያት ምን እሚ። ረአይ ቁርኣን እሚ ክትቀርእ እንከላ ጋእ ጋእ እንዳበለት ትቀርእ። قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدكم. أوفوا بعهدكم. أوفوا بعهدكم وإياي فارهبون. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون. واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. نعم. جزاكم الله خير. باتصال من الشيخ محمد عبد الله. الشيخ محمد عبد الله عضو رابطة علماء إريتريا. ምስ ኣደይ ጌሽካ ኔርካ፣ ከመይ ርኢኻያ? እንታይ ትፈልጥ ካብ ኣደይ? እስከ ሓድሰና في دقيقة واحدة، بارك الله فيك. السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله أيامكم بالخيرات والبركات. على كل حال، ሸኽ ብርሃን፣ ወላዲትና ኡመና ኑርያ ረቢ ርሓመላ። ቀዳማይ ነገር፣ እቲ ዘሕዘነኩም ኣሕዚንና እዩ። እቲ ዝስምዓኩም ዘሎ ብጣዕሚ ዝስምዓና እዩ። ግን እቲ ረብል ዓለሚን ዝፈትዎ ቃል ዝበሃል ካልእ ዝበሃል የለን። ዓለ ኩሊ ሓል ዳኢመን እንታይ ሰምዕ ነይረ ኣነ፣ ኣዲኡ ንብርሃን ስኒ ህድእቲ ሰበይቲ እያ፣ ቀስ ኢላ እያ ትዛረብ፣ ገለ ይሰምዕ ነይረ። ግን ብዙሕ ስለ ዘይረኽባ ስለ ዝነበርኩ፣ እዚ ከመይ ከም ምዃኑ እቲ ነገር ክፈልጥ ኣይክእልን እየ ነይረ። ኣብ መጨረሽታ ሓደ ግዜ መገሻ ካብ እስጠንቡል ናብ ጅዳ እንዳወረድኩ ከለኹ፣ ሸኽ ብርሃን ኢልካኒ፣ ወላዲተይ ክትገይሽ ደልያ እሞኒ ምሳኻ ክትማልኣ ኢልካኒ። ወላሂ ኢለዮ፣ ያኒ ኢለካ ዓቢ ክብሪ እዩ ንዓይ። ከምዚ ዝኣመሰለት ወላዲት ንዓኻ ዝወለደት ሸኽ ብርሃን ኣነ ተማሊእያ ክኸይድ ብጣዕሚ ዘሐጉስ ነገር ኢልና ተሰማሚዕና። ሕጂ እንዳኸድና ከለና እዛ ሰበይቲ እዚኣ ያኒ ምስኣ ምኻድ ዘገርም ነገር እዩ። ኣወለን እቲ ህድኣት፣ እቲ ቅሳነት፣ እቲ ጽፉፍ ዘረባ፣ እቲ ጥዑም ዘረባ፣ ናይ ዝለዓለን ዝበለጸን ጠባይ ዘርኢ ኣዘራርባ። እንዳኸድና ከለና፣ ኣንታ መሓመድ ወደይ፣ ኣድኪመካ፣ ኣትዒበካ። ኣንቲ ኣደይ መዓረይ፣ ኣነ ደኣ እንታይ ደ ገይረልኪ? ደይ ምሳይ ኢኻ ትኸዲ ዘለኺ? ንዓይ ክብሪ ኢኺ ኮንክን ዘለኺ እምበረይ፣ ንዓይ ያኒ ክብደት ኣይኮንክን፣ ብልዓክስ ንዓይ ተዋንስኒ ኢኺ። ከምኡታት እንዳበልና ከለና፣ ኣብቲ ኣየር ተሰቒልና፣ ኣብቲ ኣየር ምስ ተሰቐልና ድማ ክልተ ነገር ጥራሕ ትገብር ነይራ። ወይ ምሳይ ናይ ዝሓለፈ ዘመን ተዕልል፣ ጽቡቕ ዘረባ፣ ጥዑም ዘረባ፣ ታሪኽ፣ ናይ ታሪኽ ትነግረኒ፣ ወይ ድማ ቁርኣና፣ እታ ሕስነል ሙስሊም ምስኣ ነይራ፣ ብኣ እንዳቐርአት ከማኣ ተብል። እዚ ዘረባ ሸኽ ብርሃን ክብሎ ዝጸንሐ ሕጂ ኩሉ ኣብዛ መገሻ እዚኣ ሪኤያ ማለት እዩ። ሰራሐተን ኣነ ከም መሓመድ ንነብሰይ ክንዕቆ ጀሚረ። እዘን ከም ዝኣመሰላ ኣዴታት ከምዚ እንዳበላ፣ እዚ ዝኣመሰለ ግርማ ዝኾነ ዘገርም ቀራኣ ቁርኣን፣ ጽቡቕ ዕላል ከዕልላ፣ ንሕና ደኣ እንታይ ኢና ንገብር ዘለና ኢሉ ብጣዕሚ ኣነ ተሰሚዕኒ ማለት እዩ። ዓላ ኩሊ ሓል ሸኽ ብርሃን፣ ኣነ ምእንትን ከየንውሓልካ፣ أسأل الله جل وعلا أن يغفر لها ويرحمها، آمين. ويسكنها فسيح جناته. آمين. اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها. آمين. وأكرم نزلها ووسع مدخلها. آمين. واغسلها بالماء والثلج والبرد. آمين. ونقها من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. آمين. اللهم أبدلها دارا خيرا من دارها وأهلا خيرا من أهلها. آمين. اللهم جازها بالإحسان إحسانا وبالسيئات عفوا وغفرانا. آمين. اللهم املأ قبرها نورا وسرورا وحبورا، آمين. وفسحة يا رب العالمين. آمين. اللهم أنزل عليها شآبيب رحماتك. آمين. واشملها بواسع فضلك ومغفرتك، آمين. ورحمتك. آمين. اللهم إنها وافدة عليك فأكرم وفادتها. آمين. اللهم إنها وافدة عليك فأكرم وفادتها. آمين. اللهم اجعل ما أصابها كفارة لذنوبها ورفعة لدرجاتها. آمين. اللهم اخلفها في عقبها بخير يا رب العالمين يا، آمين. أرحم الراحمين. آمين. وصلى الله على نبينا محمد وآله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. جزاك الله خير شيخ محمد عبد الله على هذه الشهادة الطيبة والدعوات المباركات. شكرا لك، كنت معنا، بارك الله فيك، في رسالة سلام. ክቡራት ሰማዕትና፣ ከምኡ እውን ቀጺለ፣ እቲ ዓቢ ዝኾነ ኒዕማ ነደይ ረቢ ስብሓን ወተዓላ ዝሃባ ሰቡራ እያ ነይራ። ረቢ ስብሓን ወተዓላ ብድኽነት ኣብተልይዋ ሳቢራ ነይራ። ንሰብ ኣይትልምን፣ ኢዳ ወስ ኣይትብል። እተን ረቢ ዝሃባ ንዕአን ሒዛ ብአን ገይራ፣ ተካሪ ጀና ነይራ፣ ረዲየላሁ ዓንሃ ወረሒመሃ ወገፈረ ለሃ። ከምኡ እውን ኣደይ ማዕረይ እንዳገሸት እንከላ ሓደ ካብ ኣሕዋትና ሻዕብያ ወሲዶሞ ኣብ ዓድና ንውግእ ንክሳተፍ ኣብ ደቀምሓረ እውን ተሰዊኡ። ረቢ ስብሓነ ወተዓላ ይርሓመሉ ወየርሓም ኩሎም ሹሃዳእ እስላም ናህና። ረቢ ነዚ ነገር እዚ እንዳኸደ እንከላ ብዙሕ ሓዚና፣ ብዙሕ ተሳቕያ ኣደይ ማዕረይ፣ ብሰብሪ ድማ ኣሕሊፋቶ። ከምኡ እውን እንዳገሽና ከለና ሓደ ግዜ ተጓኒፍና ሽግር ማዕረይ፣ ረቢ ርሓመላ፣ ብዱዓን ብእስትግፋርን። መርሓባ ክቡራት ሰማዕትና፣ ፋስል ክንምለሰኩም ኢና። ونسأل الله سبحانه وتعالى أن يرحم الخالة وأن يتقبلها في الصالحين. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما، فهي بلغت عندكم الحمد لله، يعني، مرحلة أن تقوموا برعايتها والاهتمام بها، فهنيئا لك يا شيخ برهان خاصة، حيث لم تترك والدتك في حيث كنت تعيش وكانت تعيش، إنما حملتها معك دائما مع أبنائك وزوجاتك، وهذا شرف لك في الدنيا والآخرة، وهنيئا لأخواتك، وهنيئا لإخوانك، وهنيئا لأسرتك جميعا. الحمد لله الذي وفقكم للقيام بواجبكم تجاهها، وأحسب أنها إن شاء الله قد رحلت إلى ربها وهي راضية عنكم، وهذا ما ينبغي أن يفعله المؤمن، وأن يرزقنا جميعا بر والدينا. فهنيئا لكم، هنيئا لكم، وأسأل الله أن يجمعكم بها في الجنة. سمعت سيرتها الجميلة العطرة، والحمد لله رب العالمين. هذه الأم المباركة التي ربت المشايخ والدعاة والداعيات والأحفاد الطيبين، يعني، فإن شاء الله تعالى، يعني، تجدونها في وسط أهل القرآن في الجنة. فاصبروا واحتسبوا. وكلنا هذا الشعب الأريتري المشرد الذي يعاني اليوم، حيث انفصل الولد عن ولده وعن أبيه والأخ عن أخيه، يعني، هي رحلة عناء نعيشها. وقلما يجد اليوم الإنسان الأريتري أن يجد فرصة أن يعتني بأحد والديه معه وأن يواريهما، فما وجدتموه هو، يعني، خير كثير، أحمد الله فيه، واصبروا واحتسبوا، وجزاكم الله خير، وأنتم من حسناتها، فقد تركت حفاظ القرآن من الأبناء والبنين والأحفاد، والحمد لله رب العالمين. فهنيئا لكم بهذا. أحببت فقط، يعني، أن أواسيكم ونترحم على الوالدة إن شاء الله. بارك الله فيكم. جزاكم الله خير أبو الرشيد، بارك الله فيكم، عضو رابطة علماء إريتريا وأمين أمانة الحقوق. جزاكم الله خير وبارك الله فيكم لهذه المداخلة الطيبة، رفع الله قدركم. شكرا لكم. ክቡራት ሰማዕትና፣ ንቕጽል። ኣደይ ማዕረይ ኢለኩም ሰቡራ እያ ነይራ። እዚ ኩሉ ሽግር ተጓኒፍዋ ከሎ ብሰብርን ብኢማንን ኣሕሊፋቶ። ኣብ መጨረሽታ ዕድሚኣ ከኣኒ፣ ስብሓንላህ፣ ኣደይ ጓል 75 ዓመት ሞይታ። ያዕኒ 75 ዓመት ፈራቓን 76 ዓመት ኣቢላ ሞይታ። ብዕድሚኣ ኩልኹ ክልተ ሻዕ ሙስተሽፋ ኣትያ። ሓደ ግዜ ኣብ ቅድሚ 30 ዓመት ክኸውን ኣብ ጅዳ ዓመልያ ነይርዋ፣ ኣብ ራሒም ኣትያ። መበል ካልኣይ ከኣ ሕጂ ቅድሚ 7 ወርሒ ወይ 5 ወርሒ ክኸውን ሙስተሽፋ ኣትያ ወዲቓ፣ ላዕላይ ዓጽሚ ዘሎ ኣብ ሰለፋ ተሰይሩ፣ ሆስፒታል ኣትያ ወኦፕሬሽን ገይሮሙላ፣ ዓመልያ ገይሮሙላ። ሳቢራ ነይራ ኣደይ ማዕረይ። ኣልሓምዱሊላህ፣ ብጀካ ኣልሓምዱሊላህ፣ ብጀካ ላኢላሃ ኢለላህ ካልእ ኣይትሰምዕን። እወ፣ ሓንሳብ ሓንሳብ ከኣ ነይሩ እቲ ቃንዛ፣ ነይሩ እቲ፣ ስብሓንላህ። ወላኪን ደቃ የዘኻኽርዋ ነይሮም ብረቢ፣ ኣደይ ማዕረይ ሰብሪ ግበሪ፣ እዚ ኣጅሪ እዩ ንዓኺ፣ ረቢ ስብሓን ወተዓላ ኼር ስለ ዝደለየልኪ እዩ ኢና ብኸምዚ ኣሕሊፋቶ ማለት እዩ። ስብሓንላህ፣ ሰይድና መሓመድ ዓለይሂ ሰላት ወሰላም እንታይ ይብሉና? ይብሉና ሰይድና መሓመድ ዓለይሂ ሰላት ወሰላም፣ طيب، مرحبا، بس دقيقة. ይብሉና ሰይድና ሙሐመድ፣ إن العبد إذا سبقت له من الله منزلة فلم يبلغها بعمل ابتلاه الله في جسده أو ماله أو في ولده ثم صبر على ذلك حتى يبلغه المنزلة التي سبقت له من الله عز وجل. ርኢኹም፣ ረቢ ስብሓነ ወተዓላ ደረጃ ናታ ሓፍ ከብላ ክደሊ እንከሎ መዓልቲ ወይ ንዝኾነ ኣስላማይ ድሕሪ ደኣ እቲ ዓመል ሳልሕ ናቱ ኣብኡ ደይብፅሖ ተኾይኑ ብሕማምን ብብትላእን ብሞትን የብተልዮ ኢልካ ረቢ ስብሓነ ወተዓላ ሓፍ ከበሎ። ኣቡ ዓብድራሕማን تفضل من جدة، مرحبا بك. تفضل أبو عبد الرحمن. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا وسهلا. أولا، الشيخ برهان والشيخ جمال، الشيخ أحمد وحسن وحسين والأسرة الكريمة جميعا، أحسن الله عزاءكم، وأسأل الله سبحانه وتعالى لوالدتنا أن يسكنها أعالي الجنان، وأن يرزقها رضاه سبحانه وتعالى. آمين. لا يسخط بعدها أبدا سبحانه وتعالى. آمين. ረቢ ስብሓነሁ ወተዓላ ኣብቲ ዝለዓለ ጀና ከቐምጣ፣ ረብና ስብሓነሁ ወተዓላ ሪዳ ናቱ ንኽህባ ንረብና ስብሓነሁ ወተዓላ ንልምኖ። ኣሚን። ካብኡ ቀፂልና ሓቂቀተን ንኩሎም ኣሕዋት ሼክ ብርሃን ወእኽዋኒሂ ጀሚዓን ተዓዚና ነብፅሓሎም ንብሎ ሪሳላ ሕርዳ ኢና ኮይኑ ሼክና ሼክ ብርሃን ጀዛኩሙላህ ኸይር። ንዓኹም ከማኹም ዝበለ ሞይታ ኣይትበሃልን እያ። ነቢይና ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ሓዲስ ኢሎምና፣ إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث። ካብዞም ሰለስተ ሰባት እዚኣቶም ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም፣ أو ولد صالح يدعو له። እሞ ንዓኹም ዝኣምሰለ ዝወለደት። الله المستعان. ነቢና ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንድሕር ደኣ ውላድ እንድሕር ደኣ ቁርኣን ሓፊዙ፣ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ነቲ ወላዲ ታጀል ወቃር ይሽልሞ ኢሎምና ነቢና ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እሞ ሰለስተ ኣሕዋት፣ ከምኡ እውን እተን ደቂ ኣንስትዮ ኣሕዋትኩም፣ ኩልኻትኩም ሕፋዝ ቁርኣን ኮንኩም፣ ታጅ ንወለድኹም ብምዃንኩም፣ ኣደ ክትመውት እንከላ፣ ኣቦ ክመውት እንከሎ፣ ሞይቱ ኣይበሃልን እዩ ኣብዚ እዋን እዚ ማለት እዩ። فنسأل الله سبحانه وتعالى እዚ ኩሉ ጅህዲ ዝገበረኦ ኣብዚ ዱንያ እዚ ንዓኹም ክርብያ፣ ከምኡ እውን እዚ ኩሉ ጻዕሪ ዝገበረኦ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ጻማ ናቱ ኣብ ኣኼራ ከርእየን ብኢዝኒሂ ስብሓነሁ ወተዓላ። ንዓኹም ድማ በረካ ገዲፈናልኩም ክመታ ንረብና ስብሓነሁ ወተዓላ ንልምኖ። ሓቂቀተን ወከንወሓልኩም ኣይደልን። الله سبحانه وتعالى أن يتغمدها بواسع رحمته. آمين. وأحسن الله عزاءكم وغفر الله لها ورحمها وأسكنها أعالي الجنان، وجزاكم الله خيرا شيخنا. جزاك الله خير الشيخ محمد عبدو أبو عبد الرحمن وأبو فارس، بارك الله فيك، جزاك الله خير على هذه الكلمات. ረቢ ስብሓነ ወተዓላ ኣጅሪ ክተበልካ ወዱዓ ዝገበርከላ ኣሚን። ወረቢ ስብሓነ ወተዓላ ይስተረና፣ ሑስነል ኻቲማ ረቢ ሃበና። ብሽም ቁርኣን ሓፊዝካ ብሽም ታእሽሙ ጌርካ ኣይኮነን፣ ዓመል ሳልሕ የድልየካ ክሳዕ መማት። ረቢ ሰብተና፣ ረቢ ስብሓነ ወተዓላ ሑስነል ኻቲማ ይሃበና ወይሃብኩም ኣሚን። ካብቲ ጥዑም ጠባይ ናይ ኣደይ ማዕረይ ምስ ሰብኣያ ብጣዕሚ ሙጢዓ እያ ነይራ፣ ጣዒዓ። ነቦይ ማዕረይ ብሽሙ ጸዊዓቶ ኣይትፈልጥን። ሓደ ግዜ ሰብኣይ ጓላ ስዒድ ያሲን ይበሃል፣ ጀዛሁላህ ኸይር። ካብዚ እውን ኣነ ሰላምታ የቕርበሉ። ስዒድ ያሲን ኣቡ ሳሚ ሰላምታ የቕርበልካ፣ ብዙሕ ሰብሪ ጌርካ ኢኻ ምስ ኣደይ፣ ባረከላህ ፊክ፣ ኣጅሪ ክተበልካ። ሓደ ግዜ ኣደይ ማዕረይ ስዒድ ኢላ ጸዊዓ፣ ኣቦይ ነይሩ፣ ወስዒድ ያሲን ከኣ ሰብኣይ ጓላ፣ ሰብኣይ ሓፍተይ። ሕጂ ባባ መጺኡ ብላ ኣሎ፣ እሂ እንታይ ደሊኺ? ውይ ኢዳ ከምዚ ገይራ፣ ውይ ንዓኹም ኣይኮንኩን ኢላ ተጣዒሳ ብለካ። ንሳ ነደያ ስብሓነ ወተዓላ ነቦያ ሰብኣይ ጓላ ትፅውዕ ነይራ እምበር ነቦያ ኣይኮነትን። ካብ ጣዓ ናቱ ወፂኣ ኣይትፈልጥን። ተሓዝን ኣደይ እቲ ሓደ መዓልቲ ሞት ክቐርብ ከሎ ናይ ኣቦይ ክወድቀሉ መዓልቲ ወፂኣ ነይራ፣ ብፍቓዱ ወፂኣ ነይራ። ሽሓኣ ድማ ኣቦይ ወዲቑ ትጠዓስ ኣደይ ትበኪ፣ ኣነ ወፂኦም ከለኹ ዝወደቐ ኣቦኹምሲ ኢላ ሙሉእ ዕድሚኣ ተቅሪበን ተብል። ኣደይ ማዕረይ ከኣ ኩሉ ሻዕ ዝሃብዋ ደቃ ካብኡ ግብር ኣቢላ ከኣኒ እዚ ሰደቓ ነቦኹም ኢላ ተብሎ። ኣደይ ትብል ኩሉ ሻዕ ትብል ኣደይ ኣቦኹም ገዛ ኣይገደፈለይን ወላ ገንዘብ ኣይገደፈለይን ወላ ተኣሽሙ፣ ላኪን ንዓኻትኩም ገዲፍለይ ከይዱ፣ ንጀና ይኹን ኢላ ብፅቡቕ ትዝክሮ ኩሉ ሻዕ ትብለኒ። ድማ ኣቦኻ ኣነ ኩሉ ሻዕ ዱዓ ዝገብረሉ ንጀና ይኹን ኢለ። እዚ እዩ ትምህርቲ። ፍዕለን ኣደ ሳሊሓ ክትከውን ከላ ንሰብኣያ ትርስዕን እያ፣ ላ ሓየን ወላ መይተን። ክንደ ሻዕ ገንዘብ ኣኪባ ትህበኒ፣ እዚ ሃለላት፣ ምሉእ ዝኾነ ሂባ ትብለኒ፣ እዚ ተሰደቐሉ ብንያ ናይ ኣቦኻ እዩ ትብለኒ። ረቢ ርሓመላ። ሸክ ሓሰን ሰልማን፣ تفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. مرحبا شيخنا وتاج راسنا. حياكم الله، لعلكم بخير. تفضل شيخنا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين. الحمد لله القائل: كل نفس ذائقة الموت، والقائل جل جلاله: ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. ومن أعظم المصائب التي تصيب الإنسان مصيبة الموت، هكذا سماها الله تبارك وتعالى، مصيبة الموت. وأولا الواحد حقيقة يعزي الأسرة الكريمة على وفاة والدة الشيخ برهان وبقية إخوانه من حسن وحسين والأخ أبو ريان وغيرهم، والأخوات كذلك جميعا، والأسرة من الأخوال والعمات والخالات جميعا. ونسأل الله سبحانه وتعالى أن يغفر لها ويرحمها ويحسن إليها ويكرم نزلها، يبدلها دارا خيرا من دارها، يغسلها بالماء والثلج والبرد، القادر عليه. وما نوصيه حقيقة هو الصبر وحسن العزاء، وأن يصبروا ويحتسبوا، فإن الله تبارك وتعالى يجزي على الصبر ما لا يجزي على غيره، إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. وحقيقة يعني نحن ممن عرفنا والدة الشيخ برهان عن قرب، يعني عرفناها عن قرب ولم يحكى لنا أو نسمع عنها عن بعد فقط. فقد كانت شخصيا يعني تدرس عندي، وكانت ممن يحضرون دروسي، دروس القرآن الكريم وتفسيره، تفسير القرآن ووقفات القرآنية، فكانت مبادرة وكانت ممن يحضرون مبكرا ولا تغادر إلا في نهاية الدرس. فهذه على كل شهادة الحق، وما شهدنا إلا بما علمنا، وكذلك علمناها من خلال أيضا ما سمعنا وأخبرنا بأنها كانت صاحبة لسان طيب، وأنها لا تقول إلا خير. وعموما هذه الشهادات التي يشهد بها الناس من رجال ونساء وجوار وأبناء، هذا كله يدخل تحت قول النبي صلى الله عليه وسلم: أنتم شهداء الله في الأرض، فمن شهدتم له بالخير فهو إلى خير. فبالتالي هؤلاء المؤمنين جميعا الذين يشهدون بالخير للناس أو يشهدون للخير للعبد، فإن ذلك، أو الأمة، فإن ذلك مما يعني يدل دلالة طيبة إن شاء الله على حسن حال هذا الإنسان. وعلى كل رأينا الخير الكثير صراحة منذ أن توفيت، حتى من حيث تواصل الناس وحضورهم وصلواتهم ومن اعتمر عنها ومن أقام صلوات غيابية، كل ذلك حقيقة يدل على دلالة خيرة ودلالة طيبة. والواحد حقيقة لا يطيل الآن، ولكن نقول للأسرة الكريمة: أحسن الله عزاءكم وغفر لميتكم، ولله ما أعطى وله ما أخذ، وكل شيء عنده بمقدار. جزاكم الله خير وبارك الله فيكم. جزاك الله خير الدكتور حسن سلمان، نائب مجلس الشورى لرابطة علماء إريتريا، كنت معنا في برنامج رسالة السلام. شكرا لك. ክቡራት ሰማዕትና፣ ኣደይ ማዕረይ፣ ከምዚ ዝበልኩኹም ብዙሕ ሰብሪ ገይራ ምስ ኣቦይ ትምዕዶ ነይራ። ነቦይ ረቢ ርሓመሉ ተዘኻኽሮ ነይራ ብረቢ ስብሓነ ወተዓላ። ዋ ክንደይ ሰብሪ ገይራ፣ ብዙሕ ዓመታት፣ ክንደይ ሽግር ኣሕሊፋ። ዓላ ኩሊ ሓል ምስ ሓመመ ኣቦይ መዓልታዊ ግዜ ሆስፒታል ትኸይድ ነይራ። ብርእሱ ጠጠው ኢላ ዱዓ ትገብረሉ። ዋ ክሳዕ ረቢ ስብሓነ ወተዓላ ሩሑ ድወስዳ ሓደ መዓልቲ ኣብኪራ ኣይትፈልጥን። ኣደይ ማዕረይ፣ ረቢ እርሓመላ። ክቡራት ሰማዕትና፣ እዚ ዛንታ ናይ ኣደይ ነዊሕ እዩ። ወቲ ኩሉ ነገራት ንሳ ብህይወታ ከላ ዝገበረቶ ብዙሕ እዩ። ካብዚ ንላዕሊ ክነንውሕ ኣይንደልይን፣ ላኪን እቲ ናይ ሑስነል ኻቲማ ናይ ኣደይ ክነግረኩም ፈቱ፣ ግዜ ስለ ዝኣኽለና ዘሎ። ድሕሪኡ ድማ ሙዳኸላ ኣለና ናይ ኣሕመድ ሓወይ ዓቢ ወዳ፣ ክትሰምዕዎ ከዓኒ ደስ ይብለኒ። ኣብዚ ደርሲ እዚ ከለኹ ዝሓለፈ ሰሙን ሓያት ሓብተይ ትድውለለይ፣ ንዓ ኣዴኻ ሓሚማላ ትብለኒ። ጓል ሓብተይ እምበረይ፣ ሓያት እኳ ደዊላ ኣይሰማዕኩዋን። ጓል ሓብተይ እሂ ኣዴኻ ሓሚማላ ምስ በሉኒ እንዳጎየኹ ከይደ ተራእኽዋ። እሂ ኣደይ መዓረይ ትኾን ክብላ ዓቕለይ ይጸበኒ ኣሎ ብርሃን ወደይ ትብለኒ። ዳሕራይ ኣብሽሪ ኣደይ መዓረይ፣ እዚ ፎቶሚናት እዩ ጎዲልኪ ዘሎ፣ እንሻ ኣላህ ፎቶሚናት ምስ ገበርናልኪ ኣብቲ ቦታ ትምለሲ ኢኺ። መሊሳ ትብለኒ ዓቕለይ ይጸበኒ ኣሎ ብርሃን ወደይ። ዳሕራይ ኢለያ ኣደ መዓረይ ላኢላሃ ኢላላህ በሊ። ኣነ እሕትዳር ኣይመስለኒ ነበረን፣ እዚ ክትመውት እያ ኢለ ወላ ኣይሓሰብክዎን። ወላኪን ኩሉ ሻዕ ብዝኣተኽዎ ነደይ ስብሓነ ወተዓላ የዘኻኽራ ነይረ ብረቢ፣ ነደይ ብረቢ። ናዓም። ይብለኩም ክቡራት ሰማዕትና፣ ከምዚ እንዳበልኩ ከለኹ ኣደይ ላኢላሃ ኢላላህ በሊ፣ ላኢላሃ ኢላላህ ኢላ። መሊሳ ድማ ትብለኒ ብርሃን ወደይ ዲቕ ስምዓኒ ኣሎ። ኣልሓምዱሊላህ በሊ ኣደይ መዓረይ፣ ኣልሓምዱሊላህ ትብል። ዳሕራይ ክርድኣኒ ጀሚሩ ኣብ ሰከራት ልሞት ከም ዘላ፣ ሱረት ያሲን ሒዘ ክቕርእ ጀሚረ። ያኒ ሰይድና መሓመድ ይብል እቅረኡ ሱረት ያሲን ዓላ መውታኩም፣ ዓላ መውታኩም ክባሉ እንዳሞቱ ከለዉ ክትቀርእ ዝግብኣካ። ቀሪኤላ ያሲን ሓንሳእ ምስ ጀመርኩ ካልኣይ ክቐርእ ክብል ኣደይ ሞይታ። ኣይሃበትናን ፉርሳ። እቲ ሰከራት ልሞት ሳህል እዩ ነይሩ፣ እታ ሩሕ ምውፃእ ሳህል እዩ ነይሩ። ገሪም ዶክተር ነይሩ ምሳይ፣ እንታይ እዩ ኢለዮ፣ ኣደኻ ሞይታ ኢልኒ ፊ 5 ደቂቕ። ስብሓንላህ፣ እቲ ሰከራት ልሞት ረቢ ሰሂልላ ብስሁላ ሞይታ። ርኢ ተበልክዎ ድማ እቲ ገፃ ኑር ወእቲ ገፃ ልስሉስ ወዝሑል ዝደቀሰት ትመስል ጥዑም ድቃስ። ስዒመያ፣ ርእሳ ስዒመያ፣ ኣላህ ኢለ። ሓደ ሰብ ብሞት ሰብ ኣይሕጎስን እዩ፣ ላኪን እዚ ካቲማ እዚ ሰዓዳ ብጣዕሚ ኣሐጉስኒ ይብለኩም። ሙዳኸላ ኣላትና፣ ተፈደሉ። መን እዩ ዘሎ ክኣቱ? من يدخل يا شباب؟ السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. تفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. ሓውኩም ዓብድልዋስዕ መሓመድ ሓሰን። أبغى أتكلم يعني شوية عن ሓፍትና ኑርያ መሓመድ ኑር المرحومة. ወላሂ ኑርያ ካብቲ ሽማ ንላዕሊ ኑርያ ነይራ። ነዛ ቁሩብ ግዜ እዚኣ መጺኣ ክትረኽበካ ከላ፣ ኣብ ገዛ ክትጻወት ከተዕልል ከላ፣ ብጀካ ብጽቡቕን ተዘይኮይኑ ብሕማቕ ኣይትዛረብን። ክልተ ተኳራረዩ ሰብ ክትርኢ ከላ፣ ክልተ ተቀያየሙ ሰባት ክትርኢ ከላ፣ ትመጽእ ናባይ። ላኢላሃ ኢላላህ። ሰምዑኻ እዮም ኩሎም። እስኻ ኢኻ ዘለኻና። ተዛሪብካ ተስምዕ ኢኻ እሞ ሃየ ኣነ ክዛረብ ኣይኽእልን እየ በጃኻ ክትብለኒ ከላ ኣነ ነቲ ዝበለትኒ የኽብራን ይሰምዓን ነይረ። ረቢ ርሓመላ። ረቢ ርሓመላ። ሕማቕ ኣይትፈትውን እያ፣ ሕመት ኣይትፈትውን እያ። ግዜኣ ብሕማቕ ከተባክን ዘይትደሊ ሰበይቲ፣ ቅንዕቲ፣ ሙደይና፣ ሓሙሽተ ወቕታ ዘይትሓልፍ፣ ኣብ ወቕቱ ትሰግድ፣ ምኽሪ ንሰብ ትህብ፣ ለባም ኮይና ንሰብ ተለብም ስለ ዝነበረት፣ ረቢ ርሓመላ። اللهم رب اغفر لها وعافها واعف عنها وأكرم نزلها ووسع مدخلها واغسلها بالماء والثلج والبرد كما ينقى الثوب الأبيض من الدنس وأبدلها دارا من دارها وأهلا خيرا من أهلها وجيرانا خيرا من جيرانها وزوجا خيرا من زوجها وأدخلها الجنة وأعذها من عذاب القبر وعذاب النار. اللهم ربنا إذا كانت محسنا فزد في إحسانها، إذا كانت غير ذلك فتجاوز عن سيئاتها. ربنا لا تحرمنا أجرها ولا تفتنا بعدها. اغفر ما لنا ولها ولجميع المؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين. ارحمها يا رب، ارحمنا وارحمها. ወክቡራት ኣሕዋት፣ ኣብዚ በርናምጅ እዚ ተሳተፍቲ ናይ ሓዘንና ዝኾንኩም ረቢ ኸይር ይሃብኩም፣ ሕማቕ ኣይትርከቡ እንዳበልኩ ንኩልኹም ኣብዚ ኣቲኹም ትዋስኡ ዘለኹም ሽኩረን ክብለኩም ይኽእል ብሙሉእ ስድራ ቤት እንዳ ሸኽ ሓሰን። ወሽኩረን ለኩም። ሓውኹም ዓብድልዋስዕ መሓመድ ሓሰን ካብ ጅዳ። ሰላም ዓለይኩም ወረሕመቱላህ ወበረካቱ። እዚ ዓም ዓብድልዋስዕ ይበሃል፣ ሓወቦና ባረከላ ፊ ተሪፍና ዘሎ። ረቢ ስብሓን ወተዓላ ኣጅር ክተበሉ። ኣሚን ኣሚን። ኣያ ዓብድልዋስዕ ማ ቀሰርት። اي نعم، شيخ عبد العليم، حياك الله. تفضل شيخ عبد العليم، بالله في دقيقة الله واحدة. يحييك. تفضل. ويبقيك. السلام عليكم ورحمة الله وبركاته. أول شيء، أحسن الله عزاءكم أنت وجميع الأخوة والأخوات آمين. من الأسرة الكريمة. آمين. صراحة أنا ما تشرفت مباشرة بالحديث مع الوالدة رحمة الله عليها، إلا أن أسمع حديثك معها وأنت في سفر معي وكذلك في الحضر يعني. لكن بمعرفتي للشيخ برهان، فكان جزاه الله خير يقدم والدته على كل شيء. فرحمة الله تعالى عليها وأحسن الله عزاءكم. والتي እሳ ድማ ከምዚ ዝኣምሰለ ኣወዳትን ኣዋልድን ዘዕበየት ሰበይቲ፣ እዚ ነገር እዚ ከኣኒ ዝፈልጦ ሰብ የለን። ሓደ ሰብ ኣዴኻ ምስኣን ማለት ኢላ በዚ ተጅሩባ እዚ ዝሓለፈ እዩ ናይ ብሓቂ ከስተማቕሮ ዝኽእል። ንወለድኹምን ንወለድናን ረቢ ይርሓመሎም። ኣሚን። እቲ ኩሉ ሲፋት ይሰምዖ ጸኒሐ። ሕጂ ሸኽ ቡርሃን ክገልጽ ከሎ፣ ወሸኽ መሓመድ ቡርሃን ክዛረብ ከሎ፣ ወሸኽ ጀማል ክዛረብ ከሎ፣ ናይ ብሓቂ ኣብ ማኪናይ ኮፍ ኢለ ይሰምዕ ጸኒሐ፣ ንወለደይ ይዝክር ነይረ። ረቢ ይርሓመሎም። እቲ ሲፋት ናይዞም ዓበይትና ክትሪኦ ከለኻ፣ ኩሉ ምስ እስልምና ክሳዕ ክንደይ ተኣሳሲሮም፣ ክሳዕ ክንደይ ተላዕጢጦም ነይሮም። ወዚ ድማ ናይ ብሓቂ ዘሐጉስን ዘደስትን ስለ ዝኾነ፣ أعظم الله أجركم وغفر لميتكم وجعلها من أهل الفردوس الأعلى. آمين. وجمعنا آمين. ووالدينا جميعا. آمين. بارك الله فيك. آمين. شيخ برهان، وأحسن الله. ኣሚን። ጠይብ፣ ምሳና ኣላ ሙና ሓፍተይ። ሙና ሓፍተይ እውን መሓዛ ናይ ኣደይ እያ ነይራ። ክንደይ ነገር ምስኣ ያዕኒ ነገራት ኣሎ። ንዓመታት ነዊሕ ብሓንሳእ ኮፍ ኢለን። ኣደይ ማዕረይ ብጣዕሚ ትፈትዋ ነይራ ንሙና፣ ሙና ክትብል ነብሳን ተኣሽሙኣን ሂባ ተሕልፈላ እያ ነይራ። ሙና ትፈደሊ። ትፈደሊ ሙና ሓፍተይ። السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. ارفعي صوتك ሙና ሓፍተይ። اللهم أجرنا في مصيبتنا واخلفنا خيرا منها يا الله. آمين. الحمد لله. آمين. رب العالمين. الحمد لله. أنا سأتحدث قليلا بالعربية وقليلا بالتجرينية إن شاء الله، لأنه خذي راحتك. اليوم مفتوح. اليوم مفتوح باللغة العربية والتجرينية. مفتوح. الحمد لله اللي ربي شرفني إني عشت مع أمي فترة جدا طويلة، الحمد لله. ظروف حياتية جمعتنا، فكانت أمي حبيبتي سند، سند في إغلاق فجوات في حياتي. كنت عندما أجبرتني الحياة أن أكون متواجدة كأب، كانت هي الأم ربت ابني أنس، الحمد لله، على القيم والفضيلة والأخلاق. حرصت أن يكون مصلي، حرصت أن يكون ذو خلق، حرصت أن يكون ذو قيم. اليوم عندما نتكلم إحنا عن القيم والأخلاقيات والفضل والمثل، نتكلم بلغة حوارية عالية، ولكن أمي كانت تطبقها فعليا في كل تعاملاتها اليومية. يا سلام. في كل تعاملاتها اليومية كانت أمي تحسن إلى من عرفت ومن لم تعرف. ما رأيت أمي نهرت شخص كبير أو صغير أبدا. كانت تنصح بكل الطرق وتوجه بكل الطرق. رحمها الله. سأذكر موقفين من المواقف التي رأيت فيها أمي. طبعا أنا عشت حياة طويلة الحمد لله مع أمي، فمررنا بظروف حياتية كثيرة، يعني عشنا بمبالغ صغيرة جدا في حياتنا، وعشنا بمبالغ جيدة. تركت العز والحمد لله، يعني التي كان ممكن إنه هي تعيش فيه في بيت برهان، الشيخ برهان، الشيخ جمال، وآثرتني، بقيت عندي بالقليل. رضيت أمي بالقليل، وكانت تقول لي دائما: "بالبركة، يكفي يا بنتي." وفتح الله علينا بدعاها وصلاتها ليلا نهارا، كانت تصلي والله وتدعي. رضيت أمي أن تبقى معي في مساحات بيتية صغيرة جدا، ولكن كان يملأها القرآن ويملأها الدين والصلاح. كانت أمي تفتح إذاعة القرآن من الصباح إلى المساء، ممنوع منعا باتا أن تغلق إذاعة القرآن الكريم في البيت. وهي تطبخ تسمع القرآن، وهي تنظف البيت تسمع إذاعة القرآن، قبل أن تنام تحققوا الأذكار، أن تصحوا وتصحوا بالقرآن. سبحان الله، سبحان الله والحمد لله. كان هناك سيدة من السيدات الذي يدورن على البيوت يبيعن الملابس والحاجيات. كانت يعني ملابسها متواضعة جدا، وتمشي في الظهر خوفا من أمور كثيرة، يعني تطلع الظهر وتجي في حرارة وهج الشمس. تأتي تخلع نعليها هذه الست في الشارع، يعني عند مدخل العمارة، وتدخل العمارة اللي احنا ساكنين فيها، اللي تطرق باب باب، يعني تسألهم إن كانوا يحتاجون يشترون من الملابس اللي هي تبيعها. وكانت ملابس يعني أقل من متواضعة، يعني إنه الناس يشتروها في الوضع الحالي. كانت أمي تنتظرها كل أسبوع، وإذا ما جات تقلق عليها، تفتح الباب وتفتح أنوار الصالون، الصالون اللي احنا مجهزينه وعاملينه للضيوف في التجهيزات. ألاقيها تقول لها: "تفضلي اجلسي"، وتصب لها الحليب البارد. كانت تشتري الحليب وتجهزه مسبقا في الثلاجة، تصب لها الحليب البارد والماء البارد، تقول لها: "بردي على نفسك"، وتشغل لها المكيف، وتشتري أغلب ما تحمله الست وتعطيها، وبعدين تاخذ الملابس اللي هي منها وتروح توزعها. رحمها الله. هذا موقف من المواقف الذي لن أنساه. جزاك الله خير من انتقلت أمي، بارك الله فيك. معلش. أفقدتها. الحمد لله. ضيق علينا. يعطيك العافية. واسعة رحمة. آمين. جزاكم الله ألف خير، الله ألف خير على هذه الحلقة شيخ برهان. شكرا لك يا منى حفتي. أنت الآن في مكة، أنت الآن في مكة واعتمرت عن أمي، أليس كذلك؟ الحمد لله، الحمد لله، اعتمرنا عن أمي أنا وأختي نجاة، جزاها الله ألف خير، وصديقتي هناء. صديقتي هناء قامت إلى الحرم معنا واعتمرت للوالدة، لأنه كانت طلبت منها أن تزورها في تركيا، قالت لها: "يا هناء تعالي زوريني في تركيا"، فراحت واعتمرت عنها، الله يجزيها عنا ألف خير يا رب. أي والله، شكرا لك. الله يتقبل منها. ኣይዋ፣ ክቡራት ሰማዕትና፣ እዚ ፈድሊ እዚ ናይ ረቢ እዩ ስብሓነ ወተዓላ። ኣደይ ማዓረይ ብዙሓት ሰባት ዑምራ ገይሮሙላ። እንሀለዋ ሰለስተ ደቃ ዑምራ ገይረን፣ ወሓደ ዶክቶር ከኣኒ ምን ኣልመሻይኽ ኣነ ኸዓ ዑምራ ክገብረላ ኢልኒ። ወብዙሓት እውን ኣሕዋትና ኣብ ሶማል ኣርባዕተ መሳጊድ ሰጊዶሙላ። ከምኡ እውን ሸክ ዓብድረሺድ ኣነ ኣብ ቦታ ዓብየ ዘለኹ ኢሉ ከኣኒ ቢልና። لو نسمع، شباب كنترول، سمعونا بالله مقطع الإخوة في الصوماليين ماذا فعلوا مع جنازة والدتي. عليكم السلام ورحمة الله وبركاته. الشيخ برهان، حفظك الله. أسأل الله تبارك وتعالى أن يرحم والدتكم وأن يغفر لها ويدخلها الجنة. آمين. ويجعلها من أهل الفردوس الأعلى. آمين. وأن يلهمكم الصبر والسلوان. آمين. وإنا لله وإنا إليه راجعون. آمين. أنا والله الآن هذه الأيام في الصومال، كان في اجتماع لأهل الخير. نحن ها هنا اجتماع مع أهل الدعوة، حضور كبير جدا، وإن شاء الله تعالى نصلي على الوالدة بإذن الله بهذا الجمع الغم الجفير إن شاء الله، الذي لا يقل عن الآلاف بإذن الله تعالى. بارك الله فيكم. السلام عليكم. أي والله، والمقطع الثاني يا شباب. السلام عليكم ورحمة الله وبركاته. شيخنا، الله يحفظك ويتغمد الله برحمته على أمنا جميعا، وأسأل الله تبارك وتعالى أن يفتح لها روضة من رياض الجنة، وينور لها قبرها، وييسر حسابها، ويمن كتابها، وأسأل الله لا يفتنا بعدها. أول ما سمعنا الخبر المفاجئ، إنا لله وإنا إليه راجعون، تواصلنا مع أحبابنا هناك وإلى الصومال، وصلوا عن أمنا صلاة جنازة غائبة في أربع مساجد من كبار مدن الصومال، منها العاصمة مقديشو، وأيضا مدينة قالكعي، ومدينة قروي، ومدينة هرقيسة. وأسأل الله أن يتقبل من دعاتي أو دعوة أخواننا لها، وأن ينور لها قبرها وييسر لها حسابها. ርኢኹም ያ ጀማዓ፣ እዚኣቶም ሕጂ ሲ መን እዩ ሰኺርዎም? ነደይ ማዓረይ እዚ ኩሉ ኣሽሓት ህዝቢ፣ ስብሓንላህ፣ ኣደይ ምስ ሞተት ረቢ ስብሓን ወተዓላ ኢማን ሂብና፣ ሰብር ጌርና፣ ኣነ ብዙሕ ኣይሰንበድኩን፣ ስብሓንላህ ይብል ነይረ፣ ያ ረብ፣ እዛ ቦታ እዚኣ፣ እዛ ዘላታ ኣደይ መዓረይ ኣይተንውሓያ፣ ወይ ሑስነል ኻቲማ ወይ ድማ ሽፋእ ወዓፍያ ግበረላ፣ ኣይተንውሓያ ክቡር ጎይታ ኢለ ክንደይ ዱዓ ገይረ ኣብ ስጁደይ። ንሳ እውን ትብል ነይራ፣ ብርሃን ወደይ ኣየንውሓያ፣ ኣየንውሓያ ኢልካ ዱዓ ግበር ትብለኒ ነይራ ኣደይ መዓረይ። ሕጂ ስብሓን ኣላህ ኢማን ወሪዱ ተረኣኻ ክንሰግድ ምስ መጻእና 10 ሰባት መጺኦም። እንታይ ደኣ እዚ ኢለ ደሓን ኢማን ገይረ ሰብሪ ገይረ ረቢ ስብሓን ወተዓላ ሑስነል ኻቲማ ነደይ ዝሃባ ኣይርስዓን እዩ። ሰላት ኢለ ሰላት እውን ኣይርስዓን እዩ። 10 ደቂቕ ክኸውን ክሳዕ 60 ገለን ዝኸውን ተኣኪብና። ኣልሓምዱሊላህ። መን ከ ሰጊዶሙላ? እቶም መሻይኽ፣ ዑለማእ ወቁራእ፣ ሑፋዝ ልኪታብላህ፣ ሰፍዋ ምን ልኸልቅ ንሳቶም መፂኦም ሰጊዶሙላ። ተሓጒሰ ብጣዕሚ። ካብኡ ድማ ኢሎምኒ፣ ያ ኣኺ ኣብዚ መቃብር ቀረባ ኣሎ፣ ተዛረቦም ነዞም ኣትራክ ኣብኡ ይኹን መቃብራ። እቶም ደይ ኣትራክ ኒሆ እዮም ዝሰድዎም ዘለዉ 50 ኪሎ ሜትር ወፃእ ካብዚ ቦታ እዚ ኢለዮም። ኣነ ብልበይ ኢለ ረቢ ስብሓነ ወተዓላ ከምዚ ሑስነል ኻቲማ ዝሃባ ኣብ ፅቡቕ ቦታ ከስፍራ ኢማን ኣለኒ። ሰብ ኣይዛረብ፣ ገለ ይዛረብ፣ ትዛረብ ተኮይነ ንዑ እየ ዝዛረብ ኢለ። ወስብሓነላህ እቶም መስኡሊን ባዕላቶም ኣትራክ ድውል ኣቢሎም፣ ረቢ ርሓም ኣዴኻ እንሻ ኣላህ ኣብዚ ዝቐረበ ቦታ ጥቓ ገዛኻ ክንቀብረልካ ኢና ኢሎም ባዕሎም ኩሎም ወዲኦሞ። እዚ ሓይሊ ናይ መን እዩ? ሓይሊ ናይ ረቢ። ኣደይ መዓረይ እቲ ፍቕራ ምስ ቁርኣን ከሪም፣ እቲ ፍቕራ ምስ ዝክሪ ረቢ ስብሓን ወተዓላ ሓፍ ኣቢልዋ። إن الله ليرفع بهذا القرآن أقواما ويضع به آخرين ኢሎም ሰይድና መሓመድ ዓለይሂ። ወላሂ ብዓይነ ርእዮ። መን ሰኺርላ ነዞም ኩሎም ዑለማ? ዑለማ መሻይኽ ኩባር ቁራእ መፂኦም ኣየርከቡን ሰላት። ኣበይ ኣሎ ቀብሪ ኣዴኻ ኢሎምኒ። እዚ ኢለ ሰፍ ደው ኢሎም ቁራእ ዓላ ሙስተዋ العالم الإسلامي ሙቅሪኢን ብ10 ቅራኣት ዝሓፈዙ ደው ኢሎም ሰጊዶምና። ኣነ ይርኢ ይግረም ይብል፣ ኣኺ እዚኣቶም መን ሰኺርዎም? እዚኦም መፂኦም ሲ ነዛ ዓባይ ሰበይቲ ኣይተማህረት፣ ጃምዓ ኣይከደት፣ መዳርስ ኣይከደት፣ ኸልዋ ጥራይ ዝኸደት፣ ፍቕሪ ነይርዋ፣ መሓባ ነይርዋ ምስ ኪታብላህ፣ ከምዚኣ ገይራ ምስ ሓዚ ንቁርኣን ከሪም ሲ ኣብዚ ደረጃ ኣብፂሕዋ። ኣይዋ። ስለዚ ክቡራት ሰማዕትና ኣብሽሩ፣ ዓበይቲ ኩኑ ንኣሽቱ ኩኑ ኣብሽሩ፣ ምስ ረቢ እንተ ዝኾነ ሰብ ረቢ ስብሓን ወተዓላ ኣይርስዖን እዩ። ክነግረኩም እየ እንሻ ኣላህ። በስ ሙዳኸለ ናይ ኣሕመድ ሓወይ ይፅበይ ኣለኹ። يا شباب، وين مداخلة الشيخ أحمد؟ يلا، جهزوها مداخلة الشيخ أحمد. فلكم يعني ኣደይ መዓረይ፣ ረቢ ርሓመላ፣ ከምኡ እውን ኣብ መናም ዝተፈላለየ መናማት ሪኦሙላ። ሓንቲ ትብለኒ፣ ስብሓንላህ፣ ቅድሚ ምሟታ ኣዴኹም ኣብ መናም ርኤ፣ ሶፊያ ዓብድልቃድር ትበሃል ዘመድ ኣላትኩም፣ ሓትነና እያ፣ ዘመድ ኣይኮነትን፣ ሓትነና እያ፣ ሃፍታ እያ ነደይ፣ ኣብ ስዊድን ኣብ መናም ርኤያ፣ ኢዳ ሓፍ ኣቢላ መሪር ዝኾነ፣ ብዙሕ ዝኾነ፣ ጥዑም ዝኾነ፣ ከቢድ ዝኾነ ዱዓ ክትገብረላ። እሞ ኸዓ ቴሌቪዥን ተኸፊቱ ኣብ ሓረም ድማ ኣሚን ይብሉ፣ ኣሚን ይብሉ። እዚ ዱዓ እዚ ሲ እንታይ እዩ ኢለ እሞ እብል ነይረ፣ ክረኽባ ነዴኹም እናሓሰብኩ ከለኹ ሞይታ። እዚ ሓደ ካብቲ ዓላማት ኣደይ ብምዃን ኣጀላ ከም ዝኣኸለ ዝነግር እዩ። ላኪን ብድሕሪ መሰት ነግራትና ዝሓፍትና ኣፀቢቕና ምዘበልና ነርና። ከምኡ እውን ኣይዋ፣ ከምኡ እውን ክቡራት ሰማዕትና፣ ኣነ ኣብ መናም ቅድሚ ዓመት ወይ 2 ዓመት ትኸውን ኣብ መናም ርኤ። ኣፍሪሕኒ እዚ መናም እዚ። ሞት ከም ዘለዎ ይጠራጠር ነይረ። እንታይ ርኤ? ነደይ ሒዘያ ኸይድ ኣብ መቃብር ልዕል ዝበለ፣ ክብ ዝበለ፣ ከምዚ ጎቦ ዓይነት። እቲ ክዳና ዓባያ ተኸዲና ጸሊም፣ ወገጻ ተኸፊቱ ኑር ይመስል፣ ወቲ ታሕጓስ ገጻ መሊኡ። ሕጂ ትብለኒ፣ ብርሃን ወደይ፣ ነበይ ሒዝካ ትኸይድ ኣላ? ይብላ ኣደ ማዕረይ፣ ኣብሽሪ፣ እዚ ቀብሪ ናይ ሰይድና መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወቀብር ኣቡ በክር ወቀብር ዑመር እዩ ይብላ። ኣላ ብር ተበልኩ ሕልሚ። ሕጂ ክንቀብራ ኢልና ምስ መጻና ነቲ መቃብር ርኢ ተበልኮስ ንሱ ላኢላሃ ኢላ እዚ እንዲ ደኣ መናም ዝረኣኽዎ ቅድሚ ዓመትን ገለን። ኣላ ድሕራይ ተረዲእኒ። እንሻ ኣላህ ኣደይ መዓ ነቢይን ወስዲቂን ወሹሃዳእ ተቐቢራ ክትከውን ተስፋ ንገብር። ጠብዓን ንሕና ንበኪ፣ ንብዓትና ከዓ ወረር ይብል። ግን ሰይድና መሓመድ ይብሉ፣ إن العين لتدمع وإن القلب ليحزن ولا نقول إلا ما يرضي الرب وإنا على فراقك يا إبراهيم لمحزونون። ንሕና ድማ ንብል وإنا على فراقك يا أماه لمحزونون ንብል። ረቢ ስብሓነ ወተዓላ ንጀና ይበላ። ግጥሚ ኣሎ ከስምዓኩም እደሊ፣ ዝሰደዶ ሓውና ካብ ብሪጣንያ። تفضل هات الشعر يا شباب። ብዙሕ እየን ጽዒረን ከለዋ ብዱንያ፣ ኼር ምስ ዝሰምዓ ዝመጻ ብጉያ፣ ጥዑም ቃላት እምበር ፈጺመን ዘይሓምያ፣ ከምዚ እዩ ድመስል ጠባይ ኣደይ ኑርያ። በቲ ድሰርሐኦ ጀና ይኹን ዓስበን፣ እንተ ተሓተትኩ ከምዚ ኢለ ይገልጸን፣ ረቢ ይርሓመለን ጽንዓት እውን ንደቀን፣ ተሓበኑ ኢኹም በቲ ዛንታ ናተን፣ ብጣዕሚ ዘሐጉስ ክትሰምዖ ታሪኸን። ብጣዕሚ እዩ ድሕጉስ ክትሰምዖ ታሪኸን። ምስጢር ኣለኒ ኣነ ዘይርሳዕ ንበይነይ፣ ዓቒረዮ ኣለኹ ኣብ መዓሙቕ ልበይ፣ ንጓና ኣይነገርኩን ወላ ንብጾተይ፣ ብናፍቖት ስድራ ብፍላይ ወላዲተይ፣ ብሕልሚ ብጋህዲ ኩሉ ግዜ ብዓይነይ። ክትሕንቅቐኒ እንኮላ እታ ሽኮር ኣደይ፣ ንበይነይ ዘይኮነስ ምስ ኩሎም ኣሕዋተይ፣ ነይሩ ድማ ሓደ ዘይርሳዕ ሳልሳይ፣ ዓንዲ ናይ ገዛና እቲ ጅግና ኣቦይ። ደኺመ እንከይበለ ምስ ብዙሕ ሕልና፣ ርሂጹ ይመጽእ ኢሉ ምእንታና፣ ንኸይሰምዕ ኣብ እዝኑ ኣንታ ኣቦ ጠሚና፣ ብርሃን ንኽርኢ ትምህርቲ የእቲና፣ ረቢ ይርሓመሉ ይእትዎ እውን ጀና። ጻምኦም ከይረኸቡ ስድራና ስደት ፈላሊና፣ ፍርቂ ሞት ይበሃል ኣብ ዓለም ኮለና፣ ካብ ምዉቕ ሕቑፊ ኣደይ ፋሕ ብትን ኣቲና፣ ኣስመራ ስዑድያ ቱርክያ ሰፊርና። ኣስመራ ስዑድያ ቱርክያ ሰፊርና። ስብሓንላህ፣ ኣደይ መዓረይ ፍዕለን ካብ ኣስመራ ናብ ስዑድያ፣ ካብ ስዑድያ ናብ ቱርክያ። ረቢ ስብሓን ወተዓላ إن الله عنده، إن الله يعلم الغيب، يعلم علم الساعة ويعلم، إن الله عنده علم الساعة ويعلم الغيب ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت። ክብሪ ኣይነበረናን ዋላ ኣብ ልብና ኣይነበረን። ስብሓንላህ፣ ኣደና ኣብ ቱርክያ ክትመውት ረቢ ርሓመላ። ኣደይ ኣነ ካብቶም ሙሃጅራት ፊ ሰቢልላህ ኢለ እየ ዝሓስባ። ምእንቲ ንዲናን ምእንቲ ንሃይማኖታ ምእንቲ ጽቡቅ ገይራ ረቢ ስብሓን ወተዓላ ክትዝክር ኢላ ንቱርክያ ሃጂራ። ረቢ ድማ ይብል ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله። ኩሉ ሰብ ምእንቲ ንዲኑ፣ ምእንቲ ንሃይማኖቱ፣ ምእንቲ ጽቡቅ ገይሩ ንክናበር፣ ጽቡቅ ገይሩ ንረቢ ንክዝክር ኢሉ ዝሞተ ፊ ሰቢልላህ እዩ፣ እንሻ ኣላህ ተዓላ። በዛ ኣያ እዚኣ። ናም። ها شباب، شيخ أحمد جاهز؟ سبحان الله، سبحان الله. طيب، على كل حال، ክቡራት ሰማዕትና፣ ኣይዋ፣ መጨረሽታ ቪድዮ ኣሎ። ክቡራት ኣሕዋትና ኣብ ሸሪከት ስልስለት ርዋድ ሸሪካ ዝገበሩልና ክነርእየኩም ባህ ብለና። ክሳዕ ሽዑ እንሻ ኣላህ ኣሕመድ ሓወይ ጃህዝ ዝጸንሕ ይኸውን። تفضل. لا يزال الخير حيا لا يزال. بسم الله والصلاة والسلام على رسول الله. تحت رعاية موظفي شركة الرواد، تتشرف شركة مزايا في تقديم خدمة ذبح اثنين من الشاة لتوزيعها في الداخل السوري في منطقة إدلب، صدقة عن الحاجة نورية محمد نور رحمها الله تعالى. تاريخ اليوم ويغفر لها ويعف عنها وعن جميع المسلمين. الله يرحمها الحجة نورية محمد نور، والله يرحمها ويغفر لها، والله يكتب حسناتكم إن شاء الله اللي وزعتوا على روحها، وألف شكر لكم وجزاكم الله كل خير. لدين عظيم هو السامي، فخور فخور بإسلامي. ክቡራት ሰማዕትና፣ ኣሰላሙ ዓለይኩም ኢለኩም ነይረ። ኣሸይኽ ዓብደልረሺድ ኣሱፊ ኣልሙቅርእ ኣልማዕሩፍ ሶማሊ፣ ደዊለሉ ነይረ። ኣብ ሶማል ኣለኹ፣ እንሻኣላ ክንሰግደላ ኢና ኢልኒ። ላኪን ሰጊድላ ኣይሰገደላን ኣይፈለጥኩን ነይረ። ሕጂ ርሳላ መፂእኒ ከስምዓኩም እፈቱ። السلام عليكم ورحمة الله، فضيلة الشيخ برهان. نعم والله، مما يدل على صلاح والدتك وقربها من ربك أنه ألقى إليك وفي روعك أن تتصل بي، ونحن في جمع نحسبهم من الصالحين لا يقلون عن الآلاف، لا يقلون عن الآلاف. والحمد لله، أمس بالليل بعد صلاة فرض المغرب صلينا عليها بفضل الله، أو العشاء، ما أدري بينهما. أعتقد بعد صلاة العشاء كانت الصلاة عليها. لله الحمد والمنة. أسأل الله أن يتقبل وأن يشفع فيها هذه الجموع الغفيرة، وأن يجعل قبرها روضة من رياض الجنة، وأن يلحقنا بالصالحين. السلام عليكم ورحمة الله. صل على رسول الله. وعليكم السلام شيخ عبد الرشيد، أنا الآن أتكلم في بث مباشر ونقلت رسالتك إلى المشاهدين والمشاهدات. جزاك الله خيرا على صلاتك لوالدتي، وأنت ومن معك من المشايخ والدعاة، وقلت لي أنهم كانوا بالآلاف، وهذا فضل الله سبحانه وتعالى يؤتيه من يشاء. أسأل الله تعالى بمنه وكرمه أن يجمعنا وإياكم بوالدتنا الكريمة ومع نبينا محمد صلى الله عليه وسلم ومع الشهداء والصادقين وحسن أولئك رفيقا. جزاكم الله خيرا وكتب أجركم ورفع قدركم ونفع بكم الإسلام والمسلمين. ክቡራት ሰማዕትና፣ ርኢኹም፣ እዚ ዕድል እዚ፣ እዚ ሃፍቲ ናይ ረቢ እዩ ስብሓን ወተዓላ፣ ድላይ ይህቦ። ኣነ ድማ ብል፣ እዚ ሰበቡ እንታይ እዩ? እቲ ፍቕሪ ነደይ ማዕረይ ዝሃባ ምስ ኪታብ ኣላህ ክትኣትውን ክትወፅእን ቁርኣን ኣይሓፈዘትን፣ ሙቕሪኣ ኣይኮነትን። ላኪን ነዞም ኩሎም ቁራእ ረቢ ስብሓን ወተዓላ ሰኺርላ በቲ መሓባ ናታ። ኣነ ዝከር ይብሉ ሰይድና መሓመድ ዓለይሂ ሰላቱ ወሰላም፣ "ኣልመርኡ መዓ መን ኣሓብ።" ንስኻ ምስ ፈተኻ ኢኻ። ምስ በዓል ነቢይና ዓለይሂ ሰላም ተፈቲኻ ምስኦም ትኸውን። ምስ ቁርኣን ከሪም ተኾይንካ ምስ ኣህለል ቁርኣን፣ ምስ ኣህለል ቁራእ ትኸውን። ምስቶም ወልዕያዙ ቢላህ ድማ ረቢ ዘይፈትዎም ተኾንካ፣ ነስኣል ኣላህ ኣልዓፍያ ወሰል። ስለዚ ኩሉ ሻዕ ምስቶም ሳሊሒን ረቢ ክእክበና ዱዓ ንገብር። ኣነ ብሰራሓ ኣንዊሐልኩም ዘረባ ይምነ ነይረ፣ ኣሕመድ ሓወይ ክመፅእ፣ በቲ እሱ እንድዩ ዓንዲ ገዛ፣ እሱ እዩ ኣቦና፣ በቲ ናቱ ዘረባ ክንከትም፣ መጨረሻ ክንብል ይብል ነይረ። ወላኪን ለዓላ ይሰግድ ይህሉ ወይ ድማ ብስራሕ ተሻቒሉ ክኸውን። ክቡራት ሰማዕትና፣ ጀዛኩም ላህ ኸይር ክብለኩም። ኩሎም ኣሕዋትና ኣብ ሙሉእ ዓለም ዘለኹም፣ ነዚ ፕሮግራም ናይ ኣደይ ማዓረይ ዝተኸተልኩሞ ዝረኣኹሞ ብጣዕሚ የመስግነኩም። ወንኩሎም ወለዲ ክነኽብሮም ወዱዓ ክንገብረሎም፣ ኩላህና ንወለድና፣ ብህይወቶም ይሃልዉ ወይ ዝሞቶም ዝኾኑ፣ ንኩሎም ጽቡቅ ጌርና ክነብሎም። ወተሓቲቶም ሰይድና መሓመድ ዓለይሂ ሰላቱ ወሰላም፣ "هل بقي علي من بر والدي شيئا أبرهما به؟" ምስ በለ ሰብኣይ ኢሎሞ ሰይድና መሓመድ፣ "እወ ኣለካ፣ ብድሕሪ ምማቶም ክተብጽሓሎም ብር ናትካ ከተኽብሮም ወስነተ ረሒም ክትገብረሎም ኣለካ።" እሰን ከኣ እንታይ እየን? الدعاء لهما، الصلاة عليهما والاستغفار لهما، وصلة الرحم التي لا توصل إلا بهما، وإنفاذ عهدهما، وإكرام صديقهما ኢሎም ሰይድና መሓመድ። እዘን ሓሙሽተ እዚኣተን፣ እሰን ከኣ الصلاة عليهما ዱዓ ማለት እዩ። استغفار لهما ከኣ እስትግፋር ተብዝሓሎም። وإنفاذ عهدهما፣ ዋዕዲ እንተ ደኣ ሂቦም ተኾይኖም፣ ቆጸራ እንተነይርዎም ወይ ቃል ተሂቦም፣ እቲ ቃል ናቶም፣ ሰደቓ ይኹን ለበዋ ይኹን ኣብ ተግባር ከተውዕሎ ይላበውና ሰይድና መሓመድ ዓለይሂ ሰላቱ ወሰላም። وإكرام صديقهما وصلة الرحم التي لا توصل إلا بهما፣ ቀዲመ ኣኺረ፣ ላኪን እዚ እዩ። ክራም ሰዲቅ ድማ እንተ ደኣ መሓዙት ተልይዋ ነይሩ ነዴኻ ወይ ነቦኻ ነቶም መሓዙቶም ብፅቡቕ ትበፅሖም ወፅቡቕ ጌርካ ትዝክሮም። እዚ እዩ ሃዲ ናይ ሰይድና መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። وإكرام صديقهما وصلة الرحم التي لا توصل إلا بهما። እዋ ኣሕመድ ሓወይ መፂእካ፣ መርሓባ በክ። ሕና እንደልየካ ነርና። ያ ኣኺ እዛ ፕሮግራም እዚኣ ከመይ ጌርና ክንድምድማ ብዘይ ብኣኻ? الميكروفون لك ኣሕመድ ሓወይ፣ بارك الله فيك። ንስኻ እንሻኣላህ ተብል ወንስኻ ዱዓ ትገብረልና ወእንሻኣላህ ብሰላም ክንኸትም። تفضل። السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. اللهم صل على عبدك ورسولك محمد. عليه الصلاة والسلام. الحديث حق أمي شيء عظيم جدا. ቀስ ኣብሎ ቴሌቪዝዮን፣ ብቴሌፎን ተዛረበና ኣሕመድ ሓወይ። ቀስ ኣብላ ቴሌቪዝዮን። طيب، طيب. أيوة أحمد حوي، واصل. أيوة، خلاص. جيت. واصل أحمد حوي. جيت معاك، بارك الله فيك. نحن ما كنا مسجلين الواتساب هذا. إيه. تفضل أحمد حوي. إيه، معاك. تفضل، تفضل أحمد، أنت على الهواء، الناس تسمعك. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. الحديث عن أمي شيء عظيم. كانت أم عظيمة، كانت أم رائعة، مثالية للأمهات، صوامة، قوامة، متصدقة، تسعى إلى الإصلاح، آمرة بالمعروف وناهية عن المنكر. نحسبها كذلك ولا نزكي على الله أحدا. فقدناها، تغمدها الله برحمته، بواسع رحمته، وأسكنها فسيح جناته. مهما أعطيتها، مهما قلت تجاهها. حان الآن موعد صلاة العصر حسب التوقيت المحلي لمدينة أسمرة. الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. أكبر. لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمدا الوسيلة والفضيلة، وابعثه اللهم مقاما محمودا الذي وعدته. لدين عظيم هو السامي. ክቡራት ሰማዕትና፣ ሰላም ዓለይኩም። ኣዛን ኣቋሪጽና ነይሩ፣ ምስ ኣሕመድ ሓወይ ነይርና፣ ወጀዛሁላሁ ኸይረን። እታ ከሊማ ናቱ ጥዕምቲ፣ ወዱዓ ገይሩ፣ ወጽቡቕ ተዛሪቡ። ባረከላሁ ፊህ። ኩሎም ተዛረቡ እውን ባረከላሁ ፊሆም። ሕጂ እውን ምሳና ኣሎ ሸይኸና ኣቡ ሓኒፋ። ባረከላሁ ፊህ። ተፈደል ኣቡ ሓኒፋ። السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. مرحبا يا شيخ أبو حنيفة، تفضل. يا مرحبا، يا مرحبا. شيخنا الفاضل، شيخ برهان، أحسن الله عزاءكم. إنا لله وإنا إليه راجعون. آمين. لله ما أخذ وله ما أعطى، وكل شيء عنده بأجل وحساب. نسأل الله سبحانه وتعالى أن يغفر لها ويرحمها ويتجاوز عن سيئاتها ويبدل سيئاتها إلى حسنات ويرفع درجاتها في العليين. اللهم آمين. آمين. ويلحقكم بها غير خزايا ولا نادمين. آمين. ونسأل الله سبحانه وتعالى أن يجمع لكم ما بين الأجر والصبر. شيخ برهان، هذه سنة الحياة. آمين. وهذا مصيرنا. نسأل الله سبحانه وتعالى أن يثبت قلوبكم وأن يخفف أحزانكم. آمين. وأن يلهمكم الصبر والسلوان، أنتم وجميع الإخوة والأخوات والأسرة الكريمة. ونسأل الله سبحانه وتعالى أن يجعلكم مثالا حسنا في الصبر لمن يعني يكون حولكم يا شيخنا. أسأل الله سبحانه وتعالى أن يبارك فيكم. آمين. وجزاكم الله خيرا، وبارك الله في الأخوة الذين أتاحوا هذه الفرصة حتى نعزيكم فضيلة الشيخ، وجزاكم الله خيرا، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بارك الله فيك، جزاكم الله خير جميعا، الشيخ أبو حنيفة وأحمد أخويا ومنى وحياة وجمال والشيخ محمد عبد الله وعم عبد الواسع والشيخ عبد العليم وكل من داخل. جزاكم الله خير جميعا. نتوجه إليكم بالشكر الجزيل، وأتوجه بالشكر الجزيل للدكتور حسن سلمان والشيخ أبو الرشيد محمد جمعة، وأيضا الشكر موصول لقناة سلام. ወኩላትኩም ክቡራት ሰማዕትና ዝረኣኹምና ምሳና ዝተሳተፍኩም የቐንየለይ ይብለኩም። ባረከላሁ ፊኩም። ወዱዓ ኣይትረስዕዋ ነደይ ማዓረይ ወኩሎም መውተል ሙስሊሚን ዱዓ ኣይትረስዕዎም። ኩላቶም ንኩሎም ዱዓ እንተገይርናሎም ኣጅሪ ንረክብ። ወዚ ዱዓ እዚ ድማ ረቢ ስብሓን ወተዓላ ንዓቶም ክብ የብሎም። ካብዚ ዝተረፈ ሞት ሓቂ እዩ። ኩላህና ሞት ክመፀና እዩ። ከምቲ ዝበልዎ ኣቦታትና ድሕሪ ኣቦኻ ሞት ግዴኻ። ስለዚ ነዚ ሞት እዚ ንስራሓሉ። ነሀለ ኣደይ ማዓረይ ሰሪሓትሉ ነዚ ሞት እዚ። ከምቲ ዝሰማዕኩሞ ኩሉ ክንደግሞ ኣይኮናን። ስለ ዝሰረሐት ረቢ ስለ ዝወፈቓ ረቢ ስብሓን ወተዓላ ነሀለ እቶም መሻይኽ ዑለማ ሰጊዶሙላ ንብለኩም። ወኩላትኩም ድማ ኣብሽሩ ተባሸሩ። ምስ ረቢ ዝኾነ ረቢ ስብሓን ወተዓላ ኣይርስዖን እዩ። ምስ ረቢ ዝኾነ ቀልበን ወቃለበን ረቢ ስብሓን ወተዓላ ይውፍቀ እዩ። ወለዚነ ጃሃዱ ፊና ለነህድየነሁም ስቡለና። እዚ ሓልቃ እዚ ናይ ሎማዓንቲ ሓደ ካብቲ ሓቅ ናይ ወላዲትና ዘዕበየትና ኮብኪባ ሓብ ዘብለትና ናይ ገንዘብ ዝገደፈት ወላ ተሪካ ዘበለት ኣይኮነን። ቁሩብ እህን ገዲፋ ኣደይ ማዓረ ሓንቲ ሒዛ ኣይከደትን። ረቢ ርሓመላ ንጀና ትኹን። ወላኪን እቲ ንዓና ዘዕበየትና፣ ንዓና ዝመኸረትና፣ ንዓና ኣብ ፅቡቕ ዘብፅሓትና ጀዛ ኣላሁ ኸይረን ንብል። رحمها الله وجمعها مع النبيين والصديقين والشهداء وحسن أولئك رفيقا. سبحانك ربنا وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. والسلام عليكم ورحمة الله وبركاته. ኡሙ ኣሕመድ ኣትያ ኣላ። ምናልባት የንፈስል ስለ ዘሎ እቲ ኸጥ ንዐን ክንህበን ቀዳምነት ማለት እዩ። رجوتك يا رب يا ذا الجلال قبولا لصاحب السلام عليكم أم أحمد. عليكم السلام ورحمة الله وبركاته. ኣህለ ወሳል፣ ከመይ ትኾና እሙ ኣሕመድ? ኣደይ ኑርያ መሓመድ ኑር ክንብለክን፣ ኣዴና ንኹላትና። እወ። الله يسلمك، يطول في عمرك يا رب. الله يسلمك، إن شاء الله يسلمك. الله. እንጀራ ጣፍ ምስ ተሰንከተ፣ መሶብ ዝመልአ፣ ዝኣተወ ሰብ ኣርሕቡ፣ ትፈደሉ። ዓድና ኒዕማ፣ ስጋ ምስ ተሓረደ፣ ዝኣተወ ምስ ተቐረበ፣ ተዓሉ ርሕቡ ምስ በልካ። ኣልሓምዱሊላህ፣ እንሻኣላህ፣ እታ ናይ ቀደምና ረቢ ምለሰልና ኢልና ንትመና። ኣብታ ዓድና ረቢ ኣኻኽበና። لدى الحوض ريا بكاس زلال، فيؤتى كتاب الحساب غدا بيمناه يا ربنا لا الشمال، وأن يلتقي حضرة المصطفى لدى الحوض ريا بكاس زلال، لدى الحوض ريا بكاس زلال. رجوتك يا رب يا نعزي شيخنا وفضيلة الشيخ برهان وإخوانه وأخواته وأهله وذويه في فقدان والدتهم العزيزة، هذه المرأة الصالحة التي حقيقة عرفناها عن قرب ورأينا منها كل خير، ويكفي أنها أنجبت رجالا ونساء بفضل الله سبحانه وتعالى، هم تيجان على رؤوس هذه الأمة وخاصة في شعب الإريتري. ونسأل الله سبحانه وتعالى أن يتغمدها برحمته وواسع فضله، إنه ولي ذلك والقادر عليه، والتعازي عموما موصولة للأسرة الكريمة. መርሓባ ብኪ ኣደይ ማዕረይ። ብርሃን ስዒድ ሰላም ይብለኪ። الله يبرح لك حبيبي. الله يبرح لك حبيبي. يبرح لك حبيبي. يا مرحبا. ሰላም ከይበልኩኺ ክትከዲ ደለኹ ኣደይ ማዕረይ። جزاك الله خير። ረቢ ቀበለልካ ዱዓኺ። ረቢ ቀበሎ ዱዓኺ። ዱዓ ግበርልና። ንሙሉእ ኤርትራ ዱዓ ግበርሉ ኣደይ ማዕረይ። ربنا يتقبل، ربنا يتقبل دعواتنا منك في هذا الشهر. ربي يحفظكم إن شاء الله. بارك الله فيكم. يا رب وفقكم يا رب العالمين. ربي وفقكم إن شاء الله. آمين. بارك الله فيكم. ረቢ ንዓመታ ድማ ከምዚኣ ኢልና ብሓንሳብ ሓቢርና ክንጸውም إن شاء الله. آمين. بارك الله فيكم. ብሓይሊ ረቢ።